أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما جاء في قول الله تعالى: إن رحمة الله قريب من المحسنين. ئەمدى بۇ ئاللا تائالانىڭ بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، كەلدى ئۇ. ئاللا تائالانىڭكى تۆۋەنكى سۆزى ھەققىدە كەلگەن بىر بابتۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا تۆۋەنكى ئايەتتە نېمە دەيدۇ؟ ئاللا شۇنداق دەيدۇكى، جەزمەن ئاللانىڭكى رەھمىتى يېقىندۇر گۈزەل، ياخشى ئىش قىلغان ئادەملەرگە دەيدۇ ئەمدى. دېگەندىكىن، مانا ئاشۇ ئاللا تائالانىڭكى مۇشۇ سۆزى ھەققىدە كەلگەن نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر قانچە ھەدىسلىرىچۇ بار. بىز ئەمدى بۇ بابتا شۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتكە ئاساسەن، ئاللا تائالانىڭكى رەھمىتى باركەن. يەنى ئاللانىڭ نېمىسى باركەن؟ رەھمەت قىلىشچۇ باركەن. ئەمدى رەھمەت قىلىش دېگەن نېمە؟ رەھمەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى رەھىمە يەرھەمۇ، رەھم، رەھمەتەن دەيدۇ، بۇ بىر ئىسىم. ئۇنداق بولغاندىكىن رەھىمە دېگەن گەپنىڭ ئۆزى ئىچ ئاغرىتتى دېگەن گەپ. ئىچىنى ئاغرىتتى دېگەن گەپ. بىر ئادەم سىرتتا شۇنداق بىر ئېچىنىشلىق بىر ئەھۋالنى كۆرگەن بولسا، ياكى بەك بىچارە، ئۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭكى قەلبىنىڭكى ئۆزى، بۇ يەردىچۇ ئىچىنى ئاغرىتىپ، ئەجەب بىر نېمە بولۇپ قالدى دەپ، بۇ ئادەمگە مانا ناھايىتى بەك ئەپسۇس بولۇپ، مۇشۇنداق قىلىدىغان ئىشنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى رەھمەت دەيمىز. يەنى دىلى يۇمشاقكەن، دىلى نېمىكەن، قاتتىق ئەمەسكەن، بەك باغرى يۇمشاق ئادەمكەن دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ رەھمەت. يەنى بۇ رەھمەت. ئەمدى ئاللا تائالانىڭكى بۇ يەردە رەھمىتىنىڭكى ئۆزى قانداق؟ يەنى ئاللا تائالانىڭكى رەھمەتنىڭكى ئۆزى ئىنسانلارنىڭكى قەلبى بولغان ماددىي نەزكىرەكنىڭكى ئۆزىنىڭ بۇ يەردە يۇمشاش ۋە ئۇ مەنىۋى قەلبنىڭ ئۆزىنىڭمۇ ئۇنىڭكى يۇمشاش، ئۇنىڭغا بىر ياردەم قىلىشقا نېمە بولۇش، ئۇنىڭغا مايىل بولۇشى نېمە قىلىدۇ، كۆرسىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى رەھمەت قىلىشى دېگەن گەپ ئىنسانلارنىڭكى قەلبى يا بۇ نەرسە يوق. ئۇنداق بىر جىسىمنىڭكى ئۆزىدىن ئاللا تائالا نېمە ئۇ؟ پاك. ئۇنداق بىر جىسىم ماددىچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى بۇ رەھمەت دېگەن گەپنىڭ ئۆزى، رەھىم قىلىشى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ رەھمەت قىلسا ئۇنىڭدىن مانا لازىم بولىدىغان، ئۇنىڭدىن غايە بولۇپ چىقىدىغان، ئاخىر بولۇپ چىقىدىغان نېمە بار نەتىجىسى، يەنى ئۇنىڭغا بىر ياردەم قىلىش. يەنى ئاللا تائالانىڭ رەھمىتى دېگەن گەپ، ئاللا تائالانىڭكى ئۇ كىشىنىڭكى ئۆزىگە نېمە قىلىشى، ياردەم قىلىشى دېگەن گەپ. نېمە قىلىشى؟ ياردەم قىلىشى. ئوشۇ قىيىنچىلىق كۈن كەلگەن ۋاقتىدا ئۇ قىيىنچىلىقنىڭ ئۆزىنى بېشىدىن كۆتۈرۈشى، مۇسىبەت ۋە ئۇنىڭدىن باشقا سۈرگۈن، مۇشۇنداق كەلگەن بولسا، ئۇنىڭغا قارىتا ئاللا تائالا شۇنىڭغا لايىق بولغان، شۇ كىشىنىڭكى، شۇ جامائەتنىڭ ئۆزىگە لايىق بولغان ئۆزىنىڭكى مانا ئىنئام ئېھسانىچۇ قىلىدۇ. ئوبدان ئىشقىچۇ ئەچىقىپ قويىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن، ئاللا تائالانىڭكى راھمان، رەھىم، يەنى رەھمەت قىلىش دەيدىغان بىر نېمىسى باركەن، سۈپىتى باركەن. بۇ سۈپەتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇقەررەر. ئەمدى ئاللا تائالانىڭكى سۈپىتىنىڭكى ئۆزى. مانا بۇ ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە ئىككى خىل سۈپەتلەرنىڭ ئۆزى ئىككى خىل بولىدۇ. بىرسى زاتىي، يەنە بىرسى نېمە؟ پېئلىي دەيدىغان نېمە بار؟ سۈپەتچۇ بار. زاتىي دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ئاللا تائالانىڭكى ئۆزى ئاش بار بولغان ئىلاھ بولۇش ئېتىبارى بىلەن شۇ زاتنىڭكى ئۆزىدىنچۇ ئۇنىڭدىن چىقىدۇ. بۇنداق بىر سۈپەتنىڭ ئۆزى نېمە؟ زاتىي سۈپەت. مەسىلەن، ئاللا تائالا كۆردى، كۆردى، ئاڭلىدى، گەپ قىلدى دېگەندەك، مانا مۇشۇنداق يوق يەردە بار قىلدى دېگەندەك، مانا مۇشۇ سۆز سۈپەتلەرنىڭكى ھەممىسى كۈچ يەتتى دېگەندىن كېيىن، مۇشۇ سۈپەتلەرنىڭكى ھەممىسى بۇ ئاللا تائالانىڭكى زاتىي سۈپەتلىرىنىڭ نېمىسىدىن، قاتارىدىن. يەنە بىر سۈپەتلەر بار. ئۇ سۈپەتلەرنىڭكى ئۆزى نېمە؟ پېئلىي سۈپەت. يەنى پېئلىي دېگەن گەپ، يەنى ئاللا تائالا بىر نەرسە ئىرادە قىلماقچى بولغان بولسا، بار قىلىشنى، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئۇنى پەيدا قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھازىر كۈن چىقىۋاتىدۇ، ئادەملەر تۇغۇلۇۋاتىدۇ، ئادەملەر رىزىق بېرىۋاتىدۇ، ئانداق قىلىۋاتىدۇ، مۇنداق قىلىۋاتىدۇ دېگەندەك، مانا مۇشۇنداق ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۈپەتلەرنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ پېئلىي سۈپەتچۇ بولغان بولىدۇ. يەنى ئەمەلىي ھەرىكەت قىلغان سۈپەتچۇ بولغان بولىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالانىڭكى بۇ سۈپەتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پېئلىي بىر سۈپەت. يەنى پېئلىي نېمە ئۇ؟ سۈپەت. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى بۇ سۈپەتلىرىنىڭكى ئۆزى نېمە دەپ قارايدۇ؟ ئۇنى ئىككى خىل دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بىرسى زاتىي سۈپەت، يەنە بىرسى نېمە؟ پېئلىي سۈپەت دېگەن نېمە بار؟ مۇشۇنىڭغىچۇ قارايدۇ. شۇ ئىككى خىل دەپ. بۇ يەردىكى رەھمەتنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى زاتىي سۈپەتلىرىگە نېمە ئۇ؟ مەنسۇپ. ئۇنداق بولغان بولسا، بۇ زاتىي سۈپەتنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى رەھمەت قىلىش دېگەن زاتىي سۈپەتكە مەنسۇپ بولۇپ، ئاللاغا بويسۇنغان كىشىلەرنىڭ ئۆزىگە نېمە قىلىش، ئەسلى ئاللانىڭ زاتىدا بار بولغان سۈپەت بولغاندىكىن، بۇنىڭغا نېمە قىلىش، ئۇنى ياردەم قىلىش دېگەنچۇ بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئاللا تائالانىڭكى يەنە بىر سۈپىتى باركى، سۈپىتى پېئلىي. سۈپىتى پېئلىي دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، ئاللا تائالانىڭكى بۇنىڭكى، يەنى، رەھمەت قىپتۇ دېگەن گەپ، يەنى ئىنسانلارغا رەھمەت قىلىپ، مەسىلەن، سۇ لازىم بولسا يامغۇر ياغدۇرۇپتۇ. مەسىلەن، يامغۇر ياغدۇرۇپتۇ. يا دېگەندەك، مانا ئاش قالغان بولسا، ئۇنىڭكى زىرائەت بىر نەرسىگە بالايىئاپەت نېمە قىلماي، ئۇنى تېگىدەك ئاشتاقچە بوپ بېرىپتۇ. مانا يەنە چارۋا ماللارنىڭ ئۆزىگە يايلاق بىر نەرسە كېرەك، قۇرۇپ كەتمەي، ئۇنىڭ ئۈچۈن يېشىللىق ئاشتاق قىلىپ بېرىپتۇ. ئىنسانلارنىڭ ئۆزىگە مۇشۇ دېڭىزدىن سۇ بىر نەرسە، دەريادىن تاتلىق سۇنى شۇ ئاشتاق ئەچىقىپ، ئاشتاق قىلىپ بېرىشكە ئاشتاق يارىتىپتۇ. دېگەندەك مۇشتاق بولغان بولسا، ئۇ چاغدا بۇ سۈپەتنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ مانا سۈپىتى پېئلىي بولۇپ، يەنى ئاللا تائالانىڭكى بۇ يەردىكى ئاللانىڭكى رەھمىتى مانا مۇھسىنلارغا يېقىن دېگىنى، يەنى مۇشۇنداق پېئلىي سۈپەتنىڭكى ئۆزى ئاشۇنداق ياخشى ئىش قىلىپ، ئاللانىڭكى نېمە دېگەن بولسا، شۇ ئىشنى قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئەڭ گۈزەل ئىش قىلغان بولىدۇ. ئىش قىلغان بولغاندىن كېيىن ئاللاغا ئاسىي بولماي، ئاللا نېمە دەپ بۇيرۇغان بولسا، مانا شۇ ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۈپەتنىڭكى ئۆزى شۇ كىشىلەرگە نېمە قىلىدىغان گەپ؟ بولىدىغان گەپ. ئەگەر ئاللا بۇيرۇغان نەرسىگە ئۇنىماي، ھارام نەرسىنى قىلىپ، مانا مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرگە نېمە بولمايدۇ؟ ئۇ ئادەملەرگە ئۇنداقچۇ بولمايدۇ. يەنى ئۇ ئادەملەرگە ئاللا ئۇنداق قىلمايدۇ. مانا مۇشۇنداق پېئلىي سۈپەتنىڭ ئۆزى ئاللانىڭكى قەدىر دېگەن قۇدرەتنىڭكى سۈپىتى بىلەن ئۇ ئىشنى قىلغان دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ دەيمىز. ئەمدى ئىننە رەھمەتەللاھى قەرىبۇن مىنەل مۇھسىنىن. رەھمەت دېگەن گەپنىڭ ئۆزى مۇئەننەس لەپزىي. مۇئەننەس لەپزىي بولغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭغا خەۋەر بولۇپ كەلگەن، يەنى ئۇنىڭغا يانىدىغان زېمىر بولۇپ كەلگەن بىر سۈپەت ئىسىم بولغان بولسا، ئۇ جەزمەن نېمە كېلىدۇ؟ تا كېلىدۇ. تا كېلىدۇ. تا كەلگەندىكى بۇ يەردە نېمە ئۈچۈن تا كەلمەيدۇ دېسە، قەرىبۇن. ئەسلى قەرىبەتۇن دېيىش كېرەك. لېكىن ئەرەبلەرنىڭ قائىدىسىدە پەئىلۇن دېگەن بىر سۈپەت مۇشەببەھ بولۇپ، بۇنىڭكى ئۆزى پائىل مەنىسى كەلگەن بولسا، بۇ سۈپەت مۇشەببەھنىڭ ئۆزى ئىككى خىل مەنىگە كېلىدۇ. بىرسى پائىل، يەنە بىرسى مەپئۇل مەنىدە كېلىدۇ. ئۇنىڭغا قارىتا يەنە پەئىلۇن دەپ كەلگەن بولسا، بۇنىڭ چۈشكەن بۇ پېئىللارنىڭكى ئۆزىنىڭكى، بۇ سۈپەتلەرنىڭكى ئۆزى، بۇنىڭدا ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغ پەئىلۇن كەلگەندىن كېيىن بۇ پائىل، يەنى قىلغۇچى، يەنى يېقىن بولغۇچى، يەنى دېگەن مەنىدىكى بولىدۇ. بۇ ئاللا تائالانىڭ كۆپ سۈپىتىنىڭ ئۆزى مۇشتاقچۇ كېلىدۇ. مەسىلەن، رەھمەت يېقىن بولغۇچىدۇر دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئەسلى نېمە ئۇ؟ شۇڭا قەرىبۇن، مۇزەككەر بىلەن مۇئەننەس ھەر ئىككىلىسى نېمە ئۇ؟ باراۋەر. باراۋەر بولغان بۇ يەردە تانىڭ كەلمەسلىكى شۇ. ياكى بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىننە رەھمەتەللاھى قەرىبۇن مىنەل مۇھسىنىن دېگەن گەپ، يەنى شەيئۇن دەيدىغان بىر شۇ، ئۇ يەردە قەرىبۇننىڭكى مەۋسۇپى ئۇ يەردە نېمە؟ مەھزۇپ دەپ نېمە قىلىمىز؟ قارايمىز. يەنى ئاللا تائالانىڭكى رەھمىتى مانا بىر شەيئىدۇركى، يېقىن بولغۇچىدى ئۇ شەيئى گۈزەل ئىش قىلغان ئادەملەرگە. گۈزەل ئىش قىلغان ئادەمگە ئاللانىڭ رەھمىتى داۋاملىق يېقىن بولۇپ، داۋاملىق ياردەم قىلىپ، ئېھسان قىلىپ، ئۇلارنىڭكى تۇرمۇشىنى ئوبدان قىلىپ بېرىپ، يامغۇر ياغدۇرۇپ، مول ھوسۇلنى تازا ئېلىپ، مانا ئاشۇنداق دۇنيانىڭكى ئىشلىرى ناھايىتى جىق بولۇپ، ناھايىتى ئوبدان راھەت بولۇپ، مۇشۇنداقچۇ قىلىپ بېرىدۇ دېگەن نېمىدە مەنىدە شۇ بولىدۇ ئەمدى. ئۇسامىدىن رىۋايەت قىلىدۇ. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئۇسامە، بىرتى بىر ئوغۇل پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەزى قىزلىرى ئۈچۈنچۇ بولغان بىر ئوغۇل مانا قازا قىلىپ كېتەي دېگەن ئىدى. يەنى يەقزى دېگەن، ئۆلەي دېگەن شۇ ئىدى. يەنى نېمە قىلىدۇ؟ يەنى ئۆلۈۋاتىدۇ. يەنى ئۆلەي دېگەن شۇ ئىدى دەيمىز ئۇيغۇر تىلىدا. ئۆلەي دەپ تىكىلىشىپ سەكراتقا چۈشۈپ قالغان ئىدى. ئەمدى ما يەردە ئەمدى ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىمام بۇخارىي ما يەردىكى رىۋايىتىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بەزى قىزلىرىنىڭكى ئۆزى، مەسىلەن، زەينەپ ياكى ئۇممۇ كۇلسۇم دېگەن مۇشۇنداق رىۋايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى باشقا رىۋايەتتە قىزى دېگەن نېمە باركەن، رىۋايەتچۇ باركەن. ما يەردىن ئوغلى دەپتۇ. شۇنىڭ بىلەن ئەۋەتتى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇنداق دەپ ئەۋەتتىكى، كەلسۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ قىزغا، يەنى مېنىڭ قېشىمغا كەلسۇن دەپ بىر ئەلچى ئەۋەتىپتۇ. ھازىر بالام شۇ ئۆلەي دەپ قالدى، ھازىر سەكرات چۈشۈپ قالدى، بىر كېلىپ مۇشۇنداق بىر دۇئا قىلىپ نېمە قىلىپ قويسۇن دەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۇ ئەلچى شۇ كەلدى. كەلگەندىن كېيىن سىزنىڭ قىزىڭىز مۇشۇنداق، مۇشۇنداق دېدى، سىز بېرىڭ، مەن شۇنىڭ ئەلچى بولۇپ كەلدىم دەيدۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا نېمە دېدى؟ ئۇ ئادەمنى يەنە ئەۋەتىپ، يەنە ئەلچى قىلىپ ئەۋەتىپ، جەزمەن ئاللا ئۈچۈندۇر ئېلىپ كەتكەن نەرسە. يەنى ئاللا تائالا مۇشۇ ئېلىپ كەتكەن سىزنىڭ بالىڭىزنى ئېلىپ كەتمەكچى بولدى. بۇ نەرسە كېرەكنىڭ ئاللانىڭ مۈلكى ئۇ، ئۆزىنىڭكى. ۋە ئاللا ئۈچۈندۇر بەرگەن نەرسە. پۈتۈن بەرگەن، پۈتۈن ئالغان نەرسىلەرنىڭ ھەممىسى ئاللانىڭكى مۈلكى. ئاللانىڭ نەرسىسى. خالىغان نەرسە، ئۆزىنىڭ نەرسىسى بولغاندىن كېيىن خالىغان ۋاقىتتا ئېلىپ كېتىدۇ، خالىغان ۋاقىتتا چۈشۈپ بېرىدۇ. ۋە كۇللۇن ئىلا ئەجەلىن مۇسەمما. ھەر بىرى بەرگەن ۋە ئالىدىغان نەرسىنىڭكى ھەر بىرى مەلۇم بىر مۇددەتكىچىلىكتۇر. يەنى ئاللا تائالا پۈتۈنلەي بېرىۋاتمايدۇ. ئۇنى مەلۇم مۇددەتكىچىلىك، پالان ۋاقىتقىچە قىلىپ بۇنى، مانا ئىشلەت، بۇنىڭدا ھايات كۈچى دەپچۇ بېرىدۇ. شۇنىڭ بېرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىزنىڭ بالىڭىزنىڭ ئۆزىمۇ ئاللا تائالا ئاشۇنداق بەكىتىپتۇ. يەنى مەلۇم مۇددەت يا 5-6 ئاي يا بىرەر يىلدىن كېيىن بولغان ۋاقىتتا بۇنىڭ ياشاش نېمىسى مۇشۇنچىلىك بېرىمەن. ئۇنىڭدىن كېيىن ياشاپ ئۆلۈپ كېتىدۇ، دۇنياغا كېتىپ قالىدۇ. بۇ دۇنيادىكى بۇنداق ھاياتتىچۇ مەنپەئەتچۇ ئالالمايدۇ دەپ بەكىتىپتۇ. بەكەتكەندىن كېيىن ئۇ چاغدا شۇ ئەجەل كېپتۇ. كەلگەندىن كېيىن ئېلىپ كېتىپتۇ. بۇ ئاللانىڭ نېمىسى ئىكەن؟ مۈلكى بولغان ئۆزىنىڭ ئىشى ئىكەن. ئۇنداق بولغاندىكىن سەبرى قىلىڭ ۋە بۇنىڭكى، ۋەل تەھسىب ۋە بۇنىڭكى ساۋابىنى ئاللادىن نېمە قىلىڭ؟ كۈتۈڭ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ قىزىغىچۇ مۇشۇنىچۇ دەپتۇ. دېگەن ۋاقتىمىزدا، بەلكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋاقتىمىزدا باشقا مۇھىم بىر ئىش بولۇپ، شۇ ئىش بىلەن ھەپىلەشكەن بىر ۋاقىت ئىكەن. شۇ ۋاقىتتا شۇنداق دەپتىكەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئەمدى بۇ گەپنى كۆتۈرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزىنىڭكى قېشىغىچۇ باردى. بارغاندىن كېيىن ئاندىن كېيىن يەنە بۇ ئادەمنىڭ ئۆزىنى بۇ قىز ئەۋەتتى قايتا. يەنە ئەۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ئەلچى ئەۋەتتى. يەنى يەنە شۇ ئەلچىنى ئەۋەتتى. ئەۋەتىپ بۇ قىزىنى شۇنداق قەسەم قىلدىكى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قەسەم قىلدى. جەزمەن ۋاللاھى بىللاھى كەلسۇن، كەلمىسە بولمايدۇ دەپ قەسەم قىلدى. بۇ گەپنى ئەۋەت، مۇشتاق قىزىڭىز قەسەم قىلدى، مۇشتاق كەلمىسە بولمايدۇ دەپ ئەلچى كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ۋە مەنمۇ تۇردۇم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللىچۇ تۇردۇم. شۇنىڭدەك مۇئاز ئىبن جەبەل، ئۇبەي ئىبن كەئب، ئۇبادە ئىبن سامىت رازىياللاھۇ تائالا ئەنھۇملار بىرگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۇرىمىز، شۇ يەرگە بارىمىز دەپچۇ تۇردۇق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كىردۇق. مانا بەردى ئۇلار، سۇنۇپ بەردى ئۇلار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھېلىقى كىچىك بالىنىچۇ بەردى. كەلدى-دە، كەلسە ھەممە جىق ئادەملەر بار. بولغاندىن كېيىن ئۇ بالا شۇنداق ياتقان، خىيقىراپ، شۇنىڭ بىلەن ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئاشۇ بالىنىڭ ئۆزىنىچۇ سۇنۇپچۇ بەردى. ۋاھالۇكى، ئۇ بالىنىڭكى نەپسى، يەنى جېنىنىڭ ئۆزى تىپىرلايتتى، ئۇنى ئاۋاز چىقىرىپ، ئاشۇ غىر غىر قىلىپتۇ كۆكسىدە. كۆكسىدە، بۇ يەردە ئەمدى تەقەلقەلە دېگەنگە قەلقەل. يەنى قەلقەلە يۇقىرى قەلقەلەتەن ياكى تەقەلقەلە يەتقەل تەقەلقۇلەن بولىدۇ. يەنى ئۇ ئاشۇ ھوڭقىراپ ھېلىقى كۆكسىدىن ئاۋاز چىقىرىپ ئاشۇنداق دېگەننىڭ ئۆزىنى بۇ نېمە دەيدىكەن، ئۇنى ئەرەبچىدە تەقەلقەلە دەيدۇ. يەنى كۆكسىنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بىر ئاۋاز چىقىرىپ قال، قال، قال ئاشۇنداق قىلغانلىچۇ، ئاشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. گۇمان قىلدىم مەن، دەيدۇ. ما ئۇسامەت زەيدتىن رىۋايەت قىلغان ئەبى ئوسمان دېگەن ئادەم، شۇ ئۇسامىنى دېدى، ئۇ ئۇسامە، گوياكى ئۇ ھېلىقى، ئۇ بالىنىڭكى ئۆزى نېمىدۇر، ئۇ بىر تۇلۇمدۇر. يەنى ئاۋاز چىقارغان ئاشۇ نېمە؟ تۇلۇم. يەنى چېلەك، چېلەكنىڭ ئىچىگە سۇ ئاشۇنداق تورۇڭ تورۇڭ قىلغاندەك، بۇ بالىنىڭ ئاشتاق نېمە قىلىدۇ، ئۇنى ئاشتاق قىلغانلىقى مەن نېمە قىلدىم، ئۇنى كۆردۈم. دەپ مۇشتاق نېمە قىلدى، ئۇنى دەيدۇ ئەمدى. كان شنة. ياكى ھانىڭكى زېمىرى نەپسىگە. يەنى ئۇ كىچىك بالىنىڭكى نەپسى بىر تۇلۇمدۇر دەيدۇ. چېلەك سۇ ئالىدىغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يىغلاپ كەتتى. يىغلاپ كەتكەندىن كېيىن، شۇڭا دېدى سەئد ئىبن ئۇبادە، ئايا سىلەر يىغلاملا دەپتۇ. يەنى ما رىۋايەتتە يىغلىدى دەپ بار، يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىككى كۆزىنىڭ ئۆزىدىن ياش كەتتى دېگەن شۇ گەپ بار. بۇ يەردە يىغلىدى دېگەن گەپ ئاۋازى چىقىرىپ تۇرۇپ، مۇنداق يىغلىغان ئۆزى نېمە دەيدۇ؟ بەكا دەيدۇ. ئەمدى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئاۋازى چىقىرىپ يىغلىمايدۇ. ئەمما يەنە بىر ھەدىسكە ئاساسەن، ئاشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆزىدىن ئىككى دانە، ئاشۇنداق ياش ئىككى كۆزىدىن ئاشۇنداق ياش چىقىپ كەتتى دەپچۇ بار. بۇ بولغاندىكى بۇنى قارا ئاۋازى چىقىرىپ ئەمەس، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆزى ياش چىقىپ، ئاشۇنداق يىغلاپچۇ كەتكەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. گەپ شۇنىڭ ئەمەستۇر، رەھىم قىلىدۇ ئاللا تائالا ئۆزىنىڭكى بەندىلىرىدىن رەھىم قىلغان كىشىلەرگە قىلىدۇ. يۈرىكى قاتتىق، ھېچقانداق بىر نەرسە تەسىر قىلمايدىغان، ئاشۇنداق ئۇرۇپ چېقىپ، ئاشۇنداق مانا ئاشۇ ناھايىتى ئەسكىلىك قىلغان بۇنداق بىر قارا نىيەت ئادەمگە ئاللاچۇ رەھىم قىلمايدۇ. ئەگەر رەھىم قىلسا ئاللا تائالا ئۇلارنىڭكى قەلبىما مانا رەھىم قىلىپ، ئاشۇنداق ئىچ ئاغرىتىپ، ئاشۇنداق ئۇنىڭغا ياردەملىك كۆڭلى يەتكەن قەدەر قىلغان بولسا، ئاللا بۇنداق ئادەمگە مانا رەھىمچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئاللانىڭكى، مانا مۇشتاق مېنى كۆزۈم مۇشتاق، بالىنى كۆرۈپ يىغلاپ مۇشتاق قىلدى. مەن قەلبىمدە نېمە باركەن؟ رەھىم باركەن. ئاللا ماڭا نېمە قىلماقچى؟ رەھىم قىلماقچى. ئۇنداق بولغاندىكىن سىلىمۇ مۇشتاق قىلىڭلار دېدى. ئۇنداق بولغاندىكىن، مۇ يەردىكى ئۆزىدە ئاللا تائالا ئۆزىنىڭكى بەندىلىرىدىن رەھىم قىلغان كىشىلەرگە رەھىم قىلىدۇ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى رەھىم قىلىدۇ دېگەن نېمىسى باركەن، سۈپىتى شۇ باركەن. بۇ سۈپەتنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بۇ ھەدىسىدە شۇ دەپتۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ھەق شۇ دەيمىز. شۇنىڭدەك مانا ئاشۇ جەھمىيە قەبىلىسىدەك، جەھمىيە فىرقىسىدەك ئاللا تائالانىڭ ھېچقانداق سۈپىتى يوق، مۇئەتتەلە، شۇنىڭدەك مۇشەببەھە، مۇئەتتەلىدەك ئۇنداق ھېچقانداق نېمە يوق، مۇشەببەھە دېگەن ئۇنداق شۇ سۈپىتى يوق دەيدىغان ئۇنداق بىر نېمە بار، فىرقىچۇ بار. بىز ئۇنىڭدەك نېمە قىلمايمىز، ئۇنى ئېتىقادچۇ قىلمايمىز دەيدۇ. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا داۋالىشىپ قالدى جەننەت بىلەن دوزاخ ئۆزىنىڭكى رەببىگە دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىختىسامەت. ئىختىسامەت دېگەن ئىككىسى تالىشىپ قېلىپ، ئۇنى بىر تەرەپ قىلالماي، مۇشتاق قىلىپ قالغان ئۆزىنى دەيدۇ ئەرەبچىدە خۇسۇمەت. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئىھتەججەت ياكى تاھاججەت. بىر-بىرسى بىلەن ھۆججەتلەشتى، پاكىتلىشىپ قالدى، دەۋلىشىپ قالدى. ئاللا تائالانىڭ قارشىسىغا بېرىش شۇ مەقسىتىدە بارغان ۋاقتىدا مۇشتاق شۇ بوپ قالدى دېگەن نېمە رىۋايەت شۇ بار. ئەمما مانىدا ئىختىسامەت دېگەن رىۋايەت باركەن. ئەمدى جەننەت بىلەن دوزاخنىڭكى ئۆزىنىڭكى بىر-بىرسىگە نېمە قىلىپ قېلىشى، ئاللانىڭكى ئالدىغا داۋالىشىپ بېرىپ، مۇشۇنداق داۋالىشىپ، مۇشۇنداق قىلىپ قېلىشنىڭ ئۆزى، مۇشۇنداق گەپ قىلىپ قالغاننىڭ ئۆزى بۇ جەننەت بىلەن دوزاخنىڭ ئۆزى ئۇ نېمە ئۇ؟ جېنى يوق. جېنى يوق بولغان بىر نېمە ئۇ؟ ماكان، بىر جاي. ئۇنىڭكى تىلى يوق، يا كۆزى يوق، يا پۇتى يوق ماڭىدىغان. ئۇنداق نەرسىنىڭكى بولۇشى ئۈچۈن جەزمەن ئۇ جانلىق بولۇشى كېرەك. ئاندىكى ئۇچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى قانداق قىلىپ بۇ دوزاخ بىلەن جەننەت ئىككىسى بۇ يەردە ئۇنداق تالىشىپ قالىدۇ؟ قانداق ئۇ ھېلىقى يا تىلى بولمىسا، يا ئۇنىڭكى ئاغزى بولمىسا، يا قۇلىقى بولمىسا گەپنى ئاڭلايدىغان دېسە، بۇنىڭغا قارىتا مۇشۇنداق بىر ھەدىس نېمە كەلگەن ۋاقتىدا، بەلكىم ئاللا تائالا ھەر ئىككىلىسى شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق. ئەمدى بۇ ئاشۇ ئىنسانلارنىڭ ھەممىسىنى شۇ ئۇ تەرەپ، بۇ تەرەپ قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ سوت مەيدانى ئۆزىدە جەننەتتە جەننەتكە، دوزاخ دوزاخقا كىرىپ بولغاندىن كېيىن دېيىلىدىغان گەپ. شۇ جەرياندا دېيىلىدىغان گەپ. دېيىلگەن بولغاندىن كېيىن، بەلكىم ئاللا تائالا شۇ ۋاقىت ئۆزىدە، قانداقكى ما دۇنيانىڭ ئۆزىدە ئىنسان ۋە ئۇنىڭدىن باشقا نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە مەن مۆرەيدىغان، گەپ قىلىدىغان، مۇشۇنداق قىلىپ ياراتقان بولغاندىن كېيىن، ئاللا تائالا شۇ چاغنىڭ ئۆزىدە جەننەت بىلەن دوزاخنىڭ ئۆزىگە ئاشۇنداق بىر تىل، پەيدا قىلىپ يارىتىشى مۇمكىن. بۇ نېمە ئۇ؟ ئاللانىڭكى قۇدرىتىنىڭكى ئالدىدا ھېچقانداق نەرسىچۇ ئەمەس. ھېچقانداق نەرسە نېمە دېمەيمىز؟ ئەمەس دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى چۈشىنىمىز. يەنە بىرسىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ئىككىسىنىڭكى ئۇنداق دېيىشى يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى ھال، ئادەمنىڭكى ھېلىقى قىياپىتىگە قاراپ، بىر نەرسە شۇ، نېمە قىلىدىغان گەپ دەيدىغان، ھېلىقى لىسانۇل ھال دەيدىغان بىر گەپ بار ئەرەبچىدە. ئەمەلىيەتتە ئاغزىدىن چىققان بىر گەپ بار. بۇ گەپنىڭ ئۆزىدە ئاغزىدا دەيدۇ ئۆزىنىڭ پىكرىنى. بۇ نورمال. ئەمما يەنە بىرسى بار، لىسانۇل ھال دەيدىكەن. لىسانۇل ھال دېگەن، يەنى ھەر بىر ئادەمنىڭكى ئەھۋالى، تاشقى كۆرۈنۈشى ۋە ھەرىكىتىنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلدۈرۈپ تۇرىدىغان نېمە، ئۇ تىلغا ئوخشايدۇ. قانداقكى تىلنىڭ ئۆزى ئىنساننىڭكى مېڭىسىدىكى ۋە خىيالىنىڭ ئۆزى، كۆڭلىنىڭ ئىچىدىكى نەرسىنى ئۇنى دېگەندەك، ئۇ ئادەمنىڭكى ئىش ھەرىكەتلىرىمۇ قىلىۋاتقان ئۇ ھەرىكەت، بۇ ھەرىكەتلەرنىڭ ئۆزىمۇ قانداق ئىكەنلىكىنى ئاشۇ بىلدۈرىدۇ دەيدۇ. بىلدۈرگەندىكى بۇ نېمە؟ تىل دەيدۇ. بۇنداق بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئېتىباردا بەلكىم شۇنىڭغا ئوخشىتىپ تەمسىلىي جەھەتتە مانا دوزاخنىڭكى قىلىدىغان ئىشى مۇنداق، مانا جەننەتنىڭ مۇنداق دەيدۇ دەپ، ئاشۇنىڭكى مۇشۇنداق بىر جانلىقتا بولۇپ قالغان مۇشۇنداق قىلىدۇ دەپ تەمسىل قىلىپ مۇشۇنداق بىر ئىپادە چۈشەندۈرگەن بولۇشى مانا مۇمكىن دەيمىز. شۇڭا ھازىرقى ئادەملەرنىڭ كۆپىنچىسى ئاغزى دېگەن گەپنىڭ ئۆزىگە دېگەندەكچە ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىكىن بۇنى قاراپ نېمە كىم قىلىدۇ؟ ئەڭ ئاساس ئەمەلىيىتى نېمە دەپ. ئەمەلىيەتكە قاراپ ئىش ھەرىكەت قىلىدۇ. ئەمەلىيىتى ھەرقانداق ئاغزى دەپ كەلسە، ئەمەلىيىتىنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۇ يەر بۇ يەردە بىر ئادەم باھا بېرىش قانداق ئىكەنلىكىنى ئۇققان ۋاقتى ئۆزىدە، ئۇ ئادەم ھەرقانچە مەن ياخشى دەپ قىلىپ كەتسىمۇ، لېكىن ئۇ ئادەم ئۇ يەردە ياخشى دېگەن بىلەن باشقا بېرىپ ئۇنىڭ بىلەن، بۇنىڭ بىلەن ياخشى ئەسكى ئادەم بىلەن تۇرغان بولسا، ھە، بۇ ئادەم يالغان گەپ قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئاغزىدىكى چىققان گېپىگە ئىشەنمەيمىز. بۇ ئادەمنىڭ ئەمەلىيىتى نېمە ئىكەن؟ يەنى ئاشۇ بىلەن كەتكەن ئىكەن دەپ، ئاشۇنداق نېمە قىلىدىغان ئىشچۇ بار. بۇنداقچۇ بار. ھە، مۇشۇنداقچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى جارلىشىپ، مۇشۇنداق ئۆزىنىڭ ئاغزىدىن چىققان گەپنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇقمايدىغان، يا مەن مۇئمىنمەن، مۇسۇلمان دېگەن ئەسلىدە يادىدا يوق. مەن مۇشۇنداق قارايمىقان گەپنى قىلىۋېرىپ، ئەمما ئەمەلىيەتتە ئايەردە قىلغان گەپ بىلەن ما يەردە چىققان ۋاقتىدا ئەمەلىيىتى، ھەرىكىتى ئۇنىڭ ئوخشىمايدۇ. مۇشۇنداق خىيانەت، مۇشۇنداق مۇناپىقچى دەرىجىگە يېتىپ كەتتى ئىنسانلار. مۇشۇنداق بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن داۋالىشىش مۇنداق بولدى، ئەمدى ئاللانىڭ قېشىغا بېرىپ. شۇنىڭ بىلەن دېدى جەننەت، يا رەببى، ما لەھا لا يەدخۇلۇھا ئىللا زۇئەفائۇن ناس ۋە سەقەتەھۇم، دەپتۇ. جەننەت دەپ، ھەي رەببىم، نېمە بولدى بۇ جەننەتكە؟ ئەسلى مالى دېيىش كېرەك، بۇ يەردە ئىلتىپات. نېمە بولدى ماڭا دېگەن گەپ. بۇ يەردە ئۇنداق دېمەي، لاھا دەپ مۇنداق ھېكايە قىلىش جەھەتتە دەپتۇ. نېمە بولدى بۇ جەننەتكە؟ كىرمەيدۇ بۇ جەننەتكە پەقەت ئىنسانلارنىڭكى ئاجىزلىرى ۋە شۇنىڭدەك ئىنسانلارنىڭكى ئەڭ تۆۋەن قىسمىدىكى ھېچقانداق بىر ئىشنى قىلالمايدىغان ئاشۇنداق بىچارىلەر نېمە قىلىدىكەن؟ كىرىدىكەن. نېمە ئۈچۈن بۇنداق كىشىلەر مېنىڭ قېشىمغا كىرىدۇ؟ دەيدۇ ئەمدى. مۇشۇ گەپنى دەيدىغان گەپكەن. چۈنكى جەننەتكە كىرىدىغان ئادەمنىڭكى كۆپىنچىسى نېمە؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دېگىنىدەك فۇقارا ۋە مەساكىن. نېمىشقا؟ چۈنكى ئۇلارنىڭكى ئاشۇنداق فەقىر، مىسكىن بولۇشنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇنىڭغا ئۇلار رازى بولۇپ، شۇ بويىچە ھەرىكەت قىلىپ، شۇنىڭكى سەۋەبىدىن ئۇلارنىڭكى خاتا، ھارام ئىشنى، گۇناھ مەسىيەتنى قىلمايدىغان گەپ. ئۇنى قىلمايدىغان گەپ، قىلمايدىغان گەپ. گۇناھ مەسىيەت ھارامنىڭكى كۆپىنچىسى، ھارام ئىشنىڭكى ئۇ ۋەيران بولۇش، يوق قىلىش دېگەن ئىشنىڭكى كۆپىنچىسىنىڭ پەيدا بولۇشىنىڭ ئۆزى يۇقىرىقى تەبىقىدىن ئىبارەت بولغان پۇلدارلاردىنچۇ كېلىدۇ. پۇلدارلاردىنچۇ كېلىدۇ. بۇزۇلۇش پۇلدار، يۇقىرى تەبىقىدىن كېلىدۇ. تۈزۈلۈش تۆۋەندىن باشلاپ قىلغان گەپ، تۈزۈلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى يېنىغا پۇل كىرىپ قالسا، ئۇ بىر جان كىرگەن بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىكى پۈتۈن ئۆزىنىڭكى ئاندىن قانائەت قىلماي، ئۇنىڭكى شۇ پۇلنىڭكى كۈچى بىلەن ئاندىن كېيىن ئۇ بۇ ئىشنى، ھارام ئىشنى قىلىپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ. ما دۇنيادا بولۇۋاتقان ئىشمۇچۇ شۇ. مانا مۇشۇ ئۆرپ-ئادەتتىمۇ كىمنىكى پۇل يوق ۋاقىت ئۆزىدە ئۇ چاغدا قانداق؟ ناھايىتى ياخشى ئادەم. لېكىن پۇل بولغاندىن كېيىن خۇدايىم بەرگەن پۇلنى شۇنداق بېرىپ قالغان بولسا، ئۇققان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئەسلى قىياپىتى ئۇ چاغدا ئاشكارا بولىدۇ. مۇشتاقچۇ نەرسە. ئۇنداق بولغاندىكىن پۇل ئەمدى بۇنىڭغا رەسمىي تەقۋا، مۇتتەقى، ياخشى ئادەم بولغان بولسا، ئۇنى بىلگەن بولسا، ئۇ چاغدا تېخىمۇ نېمە؟ ياخشى. تېخىمۇ نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. مەسىلەن، ئەبۇ بەكرى، ئوسمان، رازىياللاھۇ ئابدۇراھمان ئەۋف دېگەندەك، ۋە ئۇنىڭدىن باشقا ھەر ياخشى ئاشتاق نېمىلىرىمىز بار. مانا بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدىمۇ ئاشتاق بايلىرىمىز بار. مانا بۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭدىن نېمە ئۇ خارىج. نېمە ئۇ، يەنى دېگەندەك ئاشۇ مالنىڭكى ئۆزىنىڭكى ھەققىنى ۋە ئۇنىڭدىن باشقا ياردەم قىلىدىغان يەرنىڭ ئۆزىگە ياردەم قىلىپ شۇ تۇرىدۇ. ھەرگىز مېنىڭ پۇلۇم بار دەپ كىبىرلىك قىلىپ، مەنمەنلىك قىلىپ، ئۇ خەقنىڭ كۆزىگە مەن ئۇنداقچۇ قىلمايدۇ. مانا بۇنداق ئادەملەر بار. لېكىن كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە پۇل ھەددىدىن زىيادە ئادەمنى نېمە قىلىدىغان گەپ، بۇزۇۋالىدىغان گەپ. شۇڭا ئىقرانىڭكى بېشىدا، نېمە دەيدۇ ئايەتتىكى نېمىسىدە؟ كەللا ئىننەل ئىنسانە لەيەتغا. ئەن رائەھۇستەغنا دەيدۇ. ھەرگىز ئۇنداق ئەمەس. چۈنكى ئىنسان، نېمىشقا؟ ئىننەل ئىنسانە لەيەتغا. جەزمەن ئىنسان چېكىدىن ئېشىپ كەتتى دەيدۇ. ئىنسانلىق ئۆزىنىڭكى نېمە ئىكەنلىكىنى ئۇنتۇلۇپ قېلىپ، مەلۇم بىر سەۋەبتىن، مەلۇم بىر نېمە بولغان ۋاقتىدا بۇ ئۆزىنىڭكى ھەددىنى بىلمەي، ئۆزى مەنىدىن كەلگەنلىكىنى بىلمەي، مەن كاتتا كىشى بولۇپ كەتكەن ئوخشايمەن. مېنى قارىسام پۇل مۇشتاق، ھەممە نەرسە، ماشىنام، ئۆي مۇشتاق، مەن بىر كاتتا ئوخشايمەن دەپ مۇشتاق چېكىدىن ئېشىپ كېتىدۇ. قانداق چاغدا؟ دەيدىغان. ئەن رائەھۇستەغنا. شۇ ۋاقىت ئۆزىدىكى بۇ ئىنسان ئۆزىنى نېمە دەپ كۆرىدۇ؟ باي دەپ كۆرىدۇ. ۋوي، مەن باي بولۇپ كەتتىم دېگەن ۋاقتىدا ئاندىن چېكىدىن ئېشىپ كېتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا تۇنجى قېتىم چۈشكەن سۈرىنىڭكى ئىچىدە بۇ ئايەت شۇ بار. يەنى دېمەك، ئىنساننىڭكى ئەسلى پسىخولوگىيىسى مۇشۇ. بۇزۇلۇش چوڭ تەرەپتىن بولىدۇ. شۇڭا تارىختا بۇيان پەيغەمبەرلەرگە قارشى چىققان، ھەقىقەتكە قارشى چىققان، توسقۇنلۇق قىلغان، ئۇنى يوقىتىمەن دەپ ھەرىكەت قىلغاننىڭ كۆپىنچىسى ئاشۇ يۇقىرى تەبىقىدىكىدىن ئىبارەت بولغان. يۇقىرى تەبىقە نېمە؟ پۇللۇق، بايلار، مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىدىچۇ ۋۇجۇدقىچۇ كەلگەن. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئاشۇ پەيغەمبەرلەرنىڭكى قەۋمىنىڭكى قارشى چىققىنىكىنى ھەممىسى دېگۈدەك قالەل مەلەئۇل ئەئلا. مانا ئۇ پەيغەمبەرنىڭكى قەۋمىنىڭ ئىچىدىكى يۇقىرى تەبىقىدىكى كىشىلەر مۇنداق دېدى دەيدۇ. شۇڭا بۇ يەردە ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى كۆپىنچە مۇشۇنداق بولغاندىكىن ئۇلارنىڭكى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە شۇ بايلاردىن غېرىب مىسكىنلەرنىڭ ئۆزى 500 يىل نېمە بۇرۇن جەننەتكە كىردى، بۇ بۇلار 500 يىل كېيىن كىردى دېگەن ئىش شۇ. يەنى كىرىپ قېلىپ قالسىمۇ. يەنى دېمەك، بۇ جەننەتنىڭكى ئۆزى ماڭا نېمە ئۈچۈن بۇ ئاجىزلار، تۆۋەن تەبىقىدىكى ئىنسانلار مۇنداق كىرىدۇ دەپتۇ. ۋە دوزاخنىڭ ئۆزى دەيدۇ. يەنى نېمە دەيدۇ؟ ئۇسىرتۇ بىل مۇتەكەببىرىن. مەن ئىختىيار قىلىندىم، مەن خاس قىلىندىم. ماڭا كىمنى؟ مۇتەكەببىرلەرنى. يەنى ماڭا كىرىدىغان ئادەمنىڭكى ھەممىسى خاسسەتەن ئۆزىنى چوڭ تۇتقان ئادەملەركەن. نېمە ئۈچۈن ئۇنداق بولۇپ قالىدۇ؟ دەپ مۇشۇنداق داۋالىشىدىغان گەپ. ئەمدى دوزاخقا كىرىدىغاننىڭكى كۆپىنچىسى، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ھەم ھازىرقى نېمىگە ئاساسەن، كۆپىنچە ئادەم ئۆزى چوڭ تۇتىدىغان، چوڭ تۇتۇشنى بولىدۇ. ئەسلى مۇتەكەببىر دېگەن گەپ. ئىنسان بولۇش، ھەممە نەرسە ئوخشاش بولۇش ئېتىبارى بىلەن، ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى كىچىككىنە بىر ئەۋزەللىك نېمىسىدە پۇلى جىق ئۇنداق قالغاندىكىن، بۇنىڭكى سەۋەبىدىن ئۆزى ئوخشاش بولسىمۇ، ئوخشاش تەرىپىدىكى ئىنساننى ۋە ئۆزىنىڭكى مىللىتى ۋە خەلقىنىڭ ئۆزىنى تۆۋەن تەبىقىدىكى تۆۋەن بىچارىنىڭ ئۆزى كۆزگە ئىلماي، مەن ئۇنىڭدىن كاتتا دەپ، ئۆزىنىڭكى كاتتا ئۇلۇغلۇقىنى پۇل بىلەن ھېسابلاپ، مانا ئۇنى نېمە قىلغان گەپ، ئۇنىچۇ ھاقارەتلەپ، كەمسىتىپ قىلغان گەپ. قىلغاندىكىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ مۇتەكەببىر بولىدۇ. بۇنداق ھەددىدىن يولسىز ئېشىپ كەتكەن. چۈنكى بىر ئىنسان، ئاللا تائالا ئۇنىڭغا بەرگەن پۇلنىڭكى ئۆزى نېمە قىلغان ئۇنى؟ ئاللا ۋاقىتلىقچۇ بەرگەن، ئىمتىھان قىلىپ بەرگەن. ئۇنىڭكى ئەۋزەللىكى ئۇ ئادەمنىڭكى ياخشىلىقىدىن ئەمەس. بۇ بىر سىناق. بۇ ئەينى زاماننىڭ ئۆزىدە بىر تەرەپتىن مۇكاپات بولغان بولسا، يەنە بىر تەرەپتىن بۇ نېمە؟ سىناق. بۇ بىر نېمە؟ سىناق. چۈنكى ئۇ سىناق بەرگەندىكى، سىناق بولغاندا ئۇنى ئۆتەمدۇ، ئۆتەلمەمدۇ دېگەن. بۇنى قارىتا ئاندىن كېيىن بۇ ئادەمنى چېكىدىن ئېشىپ كېتىپ، مەندىن كاتتا ئادەم يوق دەپ ھۆركىرەپ ئاشتاق، مەن كاتتا ئادەم دېگەندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ، ئۇنىڭغا لايىق بولغان نەرسە نېمە؟ ھە، سىز كاتتا بولسىڭىز بەركەن دەپ دوزاخقا كىرىپ، ئۇنى كۆيدۈرۈپ، ئۇنى شۇ يەر بىلەن يەكسان قىلىپ شۇ قىلغان گەپ. شۇڭا دوزاخنىڭ ئۆزى بۇ گەپنى دېيىشى شۇ. شۇنىڭدەك، مانا بۇ پۇلدارلارنىڭ باشقا، مەسىلەن، سىياسىي ۋە ئۇنىڭدىن باشقا مەسئۇل بولۇش ھوقۇقدارنىڭكى ئۆزى بۇنىڭ ئىچىگە شۇ كىرىدۇ. شۇ كىرىدۇ. ئەمدى شۇنىڭ ئىچىدە ھازىر دېگىنىمىز ھەر ئوبدان ئادەم بار، ھەر ئاشۇنداق نېمىلەر بار. مانا باشلىق، مەسئۇل ھەم خەلىپە، ئەمىر، ئۇمرالارچۇ ئۆتكەن. مەسىلەن، تۆت خەلىپىدەك، مەن ئۇنىڭدىن باشقا نېمە، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دېگەندەك ھەر نېمىلەر ئادالەتپەرۋەر، شۇنداق خەلقپەرۋەر، ھېچقانداق كىبىرى يوق، خەلقنى دەيدىغان، مانا ئاشۇنداق نېمىلەر مەسئۇل ئەمىر ئۇمرالار، پادىشاھلارچۇ ئۆتكەن. بۇ ئۇنىڭ نېمە مۇستەسنا. لېكىن كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنداقچۇ بولمايدۇ. مەسىلەن، تارىخ شۇ. ھازىر كۆرۈپ باقايلى، ھازىرمۇ شۇ. بولۇۋاتقان ئۇرۇشنىڭ ئۆزى بايلىقنى تالىشىپ قالغان بولسىمۇ، مەسىلەن، ھازىرقىدەك، يەنە بىرسى، مەن سەندىن قالامتىم. مېنىڭكى قولۇم ئاستىدا ھازىر ئەمدى بىر دۆلەتنىڭ يەنە بىر دۆلەت كۈچلۈك ئىكەنلىكىنى نېمە قىلىپ بەلگىلەيدۇ؟ ئاق ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى ئەسكەرنىڭ سانى. شۇ ئەسكەرلەر قوللىنىۋاتقان ئاشۇ ئۇرۇش ئەسلىھەلىرى. مەسىلەن، تانكا، قورال، ھازىر ئاتوم دېگەنلىدەك ۋە راكېتا دېگەنلىرىنىڭ قانچىلىكى بار، قانچىلىك يوق، ئۇنىڭكى نېمىسى قانچە دېگەنگە قاراپ، شۇنىڭغا قاراپ كۈچلۈك دەپ بەلگىلەپ بېرىدۇ. بۇنى قاراپ، مۇشۇنداق ئادەم بولغاندىكىن دەپ، مەن ئۇ بىكاردىن بىكار كىشى ئادەم بولغاندىكىن ياشاشنى بىلىدۇ. ئاشۇ يەرگە ئاپىرىپ ئۇرۇشۇپ، نەچچە مىڭ ئادەمنى ئۆلتۈرۈپ، ئاشۇ كىچىككىنە بىر نەرسە قىلىپ قويدى دەپ، مەن ئاشتاقچە قىلغان گەپ. بۇ ھەممىسى نېمە؟ كىبىر. شۇڭا ئاللا تائالا دەيدۇ جاۋاب بېرىپ جەننەتكە، ئەنتە رەھمەتى. سەن مېنىڭكى رەھمىتىم دېدى. بۇ يەردە ئەمدى مېنىڭ رەھمىتىم دېگەن گەپنىڭ ئىچىدىن، بۇ يەردە بۇ نېمە تەشرىپ. بۇ يەردىكى رەھمەت دېگەن ئىزاپەتنىڭكى ئۆزىنى يائىغا ئىزاپ قىلىشنىڭكى ئۆزى نېمە؟ تەشرىپ دەيمىز. يەنى مېنىڭكى رەھمىتىم دېگەن گەپنىڭ ئۆزى مېنىڭكى، ھېلىقى مېنىڭ دېگەن نېمە ئەمەس، يەنى مەندەك بىر كاتتا زاتقا مەنسۇپ بولغان كىشىگە قارىتىلغان نېمە ئۇ؟ رەھمەت. شۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى پەيدا قىلىپ، ياساپ، مېنى يارىتىپ، مۇشۇنداق تەييار قىلغان يەر ئۇ دېگەن شۇ گەپ بولىدۇ. قانداقكى بەيتۇللا نېمە دەيمىز ئەنە؟ ئاللانىڭ ئۆيى. بۇ يەردە ئاللانىڭ ئۆيى دېگەنلىكتىن ئاللا ئاشۇ يەردە بار دېمەكچى ئەمەس. ئۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللاغا مەنسۇپ بولغان، كاتتا زاتقا مەنسۇپ بولغان، ئۇ كاتتا زاتنىڭ ئۆزى ئاشۇ يەرگە قاراپ، ئاشۇ يەرگە بېرىپ زىيارەت قىلىپ، ئاشۇ قاراپ ناماز ئوقۇپ قىلساڭلار، ماڭا ئوقۇغاندەك شۇ بولىسەن دېگەن رۇخسەت قىلغاندىن كېيىن، ھە، ئاللانىڭ ئۆيى ئىكەن دەپ، بەك كاتتا جاي ئىكەن دېگەنلىكتەك شۇ بولىدۇ. بۇمۇ شۇنىڭچۇ نېمىسىدىن، مەنىسىدىن. ۋە دەيدۇ ئاللا تائالا دوزاخقا، ئەنتە ئازابى. ئۇسىبۇ بىكى مەن ئەشا. سەن بولساڭ مېنىڭكى ئازابىم. يەنى مېنىڭكى ئازابىم دېگەن، مېنىڭكى ئەمر پەرمانلىرىمغا ئۇنىماي، بۇيرۇقۇمغا ئۇنىماي، مۇشۇنداق قىلغان كىشىلەرنىڭ ئۆزىنى ئازابلاپ قىينايدىغان يېرىمچۇ ئۇ. ئۇنداق بولغاندىكىن مەن يەتكۈزىمەن، سەن بىلەن خالىغان كىشىنى نېمە قىلىمەن، ئاشۇ ئازاب ئوقۇبەت قىيناشنىڭ ئۆزىگە مەن يەتكۈزىمەن. كىمنى خالىسام شۇنى قىلىمەن. چۈنكى ھەممىسى مېنىڭ مۈلكۈم. مەن ئۇنى قىلىمەن، مەن بۇنى قىلىمەن، ھېچقانداق بىر ئادەم مەجبۇرچۇ قىلالمايدۇ دېدى. ھەر بىرىڭلار ئۈچۈن باردۇر، سىلەر ئىككىڭلاردىن شۇ نېمىنىڭكى، ھەر بىرىنىڭ ئۈچۈن باردۇر، ئىككىڭلار ئۈچۈن باردۇر، ھەر بىرىدىن شۇ ھەر بىرىنىڭ توشقۇچىسى بار. سىلەر غەم قىلىپ كەتمەڭلار. ۋاي، ماڭا شۇ، يەنە غېرىب مىسكىنلەر كىرىپ، بالا كىرمىدى، مانداق نېمە قىلىپ قالامەنمىكىن؟ مەن توشماي قېلىپ قالامىكىن دېمەڭلار. شۇنداق دوزاخقا شۇنداق دەيدۇ. دوزاخقا كىرىپ، ئاندىن كېيىن كىبىر ھەم مۇتەكەببىرلىك كىرسە، قالغان ئادەم كىرمەي، مۇنداق بىر ھېلىقى كەمتۈك ياكى يېرىم بولۇپ قالامىكىن دېمە. ئۇ سەنمۇ نېمە قىلسا، سەنمۇ توشىسەن. نېمە قىلسا، توشىسەن دېدى. دېدى ئاللا تائالا. ئەمما جەننەت، چۈنكى جەزمەن ئاللا تائالا زۇلۇم قىلمايدۇ ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەس ئەمما جەننەت جەزمەن ئاللا تائالا زۇلۇم قىلمايدۇ، ئۆزىنىڭ خەلقىدىن ھېچقانداق بىر كىشىنى نېمە قىلمايدۇ، زۇلۇمچۇ قىلمايدۇ. يەنى ئۆزىنىڭكى خەلقىدىن ھېچقانداق بىر كىشىگە دېگىنى، ئۆزىگە ئىتائەت قىلىپ، بويسۇنۇپ، ئىمان ئېيتىپ، مۇسۇلمان بولغان ھېچقانداق بىر كىشىنىڭكى ئۆزى قىلغان ئەمىلىگە قارىتا جەننەتكە كىرگەن ۋاقتىدا ئاللانىڭ رەھمىتىگە كىرىمىز. ئۇ يەردىكى رەھمەتنىڭكى ئۆزىنىڭكى ئېگىز پەس مۇشۇنداق بولۇشىنىڭ ئۆزى، ھەرگىز بىر ئادەمنىڭ ئۆزى كىچىككىنە ئەمەل قىلىپ قويۇپ، ئۇنى جىق بېرىۋاتىدىغان، جىق ھېلىقى ئەمەل قىلىپ، ئۇنىڭكى مۇكاپاتى تۆۋەن بولىدىغان ئۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. قانچىلىك ئەمەل قىلغان بولسىڭىز، جەننەتكە مېنىڭ رەھمىتىمگە كىرىسىز. قانچىلىك ئەمەل قىلغان بولسىڭىز، ئۇ يەردىكى مۇكاپات، ئۇ يەردىكى ئالىدىغان ئىنئام ۋە ئېھسان، ئۇ يەردىكى ئالغان شۇ ھۇزۇر، ھالاۋەت، ما دۇنيادىكى قىلغان ئىشىڭىزگە شۇ باغلىق. بۇ يەرگە نېمە باغلىق؟ قانچىكى ياخشى ئىشنى ئوبدان قىلسىڭىز، مانا ئاللا بۇيرۇغان ئىشنى قانچە قىلسىڭىز، جىق قىلسىڭىز، ئۇ يەردە ئالىدىغان مۇكاپاتىڭىز ۋە ئۇ يەردە ئېرىشىدىغان دەرىجىڭىز شۇنىڭغا قارىتا بولىدۇ. ئەگەر ئۇنىڭكى نېمىسى تۆۋەن بولسا، ما يەردە ئاز بولغان بولسا، ئۇ چاغدا ئىمانىڭىز بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرى ھەدىس دېگەندەك. ھامان جەننەتكە چىقىسىز. ئۇنداق بولسا قالغانلار شۇنداق تۇرغان بولسا، بىچارە ئاشۇنداق تۇرۇپ، بۇياق ئۇلارغا بەرگەن نەتىجىسى ئاشۇنداق بولۇپ، سىزگە شۇنچىلىك بېرىدىغان گەپ، ئۇنىڭدا ئوشۇقچە بار. بۇ نېمە؟ ئادالەت. بۇ نېمە؟ ئادالەت. ۋە جەزمەن ئاللا تائالا يارىتىدۇ دوزاخ ئۈچۈن، مانا ئانداق بىر كىشىنىڭكى نېمە قىلىدۇ، ئۇنى خالايدۇ. خالىغان كىشىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ، ئۇنى يارىتىدۇ. ياراتقاندىن كېيىن تاشلىنىدۇ، ئۇلارنى شۇ دوزاخقا نېمە قىلىدۇ، تاشلىنىدۇ. ياتە دەپ مۇشۇنداق نېمە قىلىنىدۇ، قىلىنىدۇ دەيدۇ. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىكەن. ما رىۋايەتنىڭ ئۆزىچۇ مۇشۇنداق ئىكەن. لېكىن ئاللا تائالا بۇ يەردە ئۆزى خالىغان كىشىنىڭكى ئۆزىنى، خالىغان كىشىنى يارىتىپ، ئۇنىڭكى دوزاخقا تاشلايدۇ دېدى. بۇ يەردە دوزاخقا كىرىشنىڭكى ئۆزىدىن ئەمەل بولمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا ئۇنى يارىتىپ توشقۇزىمەن دەپ، مۇشۇنداق تاشلايدۇ دېگەن گەپ چىقىپ قالىدىكەن. لېكىن بۇنىڭغا قارىتا رىۋايەتنىڭ ئۆزى ما يەردە ھېلىقى يۆتكىلىپ كەتكەن دېگەن مۇشتاقچۇ باشقا يەردە، يەنى باشقا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە، يەنى باشقا ئۆتۈپ كەتكەن، يەنى بىر قانچە يەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداقچۇ رىۋايەت قىلىپتىكەن. باشقا، بۇنى ئوخشىمايدىكەن. ئەمدى شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭ بەزىنىڭ دېيىشىدە، مانا، فَإِنَّ اللَّهَ لَا يَظْلِمُ مِنْ خَلْقِهِ أَحَدًا وَإِنَّهُ يُنْشِئُ لِلنَّارِ مَنْ يَشَاءُ دېگەن گەپنىڭ ئۆزىدە مۇنداق بىر، ئەسلى مۇنداق دەيدۇ. ئۇ مۇنداق دېگەن، يەنى، إِنَّ اللَّهَ يُنْشِئُ لِلْجَنَّةِ خَلْقًا. مۇنداق دەيدۇ. يەنى ئاللا تائالا جەننەتكە ئۆزى خالىغان كىشىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى يارىتىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالانىڭ ئۆزى شۇنداق راھمان، رەھىم ھەم زۇل پەزل ئەزىم بولغان بىر زات بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۇنىڭغا بىر ئادەم ياخشىلىق قىلمىسىمۇ، ئەمەل قىلمىسىمۇ، ئۇنىڭغا قارىتا مۇكاپات بېرىدىغان ئاللا تائالانىڭ سۈپىتىگە لايىق بىر زات. بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا جەننەتكە كىرىشتە، ئۇنىڭ ئادەم ئەمەل قىلمىدى دېمەي، ئاشتاق جەننەتكە كىرىپ مۇكاپات بېرىپ، ئاشتاق قىلىشنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئەسلى ئىلاھ بولۇش تەرىپىدە نېمە ئۇ لايىق. بۇ نېمە لايىق. ئەمما دوزاخقا كەلگەن ۋاقىت قانداق بولىدۇ دېسە، دوزاخقا كەلگەن ۋاقتىدا ئاللا تائالا ئۆزىنىڭ قەدىمىنى قويىدۇ. قەدىمىنى قويغاندىن كېيىن، ۋاي، ئەنە ئۆتۈپ كەتتى يۇقىرىدا ئوقۇغاندەك. مانا ئاشۇنداق، ۋاي، مەن بۇ توشمىدى، قانداق قىلىمەن دېگەن ۋاقىتتا ئاللا تائالا ئاندىن كېيىن ئۆزىنىڭ قەدىمىنى قويۇپ، يەنى قەدەمدىن ئىبارەت بولغان، يا ئۆزى قەدەمدەك بىر نەرسە، ياكى ئۆزىنىڭكى قۇدرەت نېمىسىنى ئاشۇنداق قىلمايدىغان كۈچىنى بىر كۆز قەدەم دېگەن گەپ شۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، سەلەپلەرنىڭكى نېمىسىدەك، مانا نەچچە قاتار دېيىلدى. ئاشۇنداق ئېتىقاد قىلىمىز. ئەمما بۇنى تەۋىل قىلىپ قالغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئاللا ئۆزىنىڭ قۇدرىتىنى ئۇ يەردە كۆرسىتىدۇ. كۆرسەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن دوزاخنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن شۇ تۇرىدۇ. دېگەن نېمە بار رىۋايەتتە. شۇ ما يەردىكى رىۋايەتنىڭ ئۆزى بۇ يەردە يا، راۋىدىن مۇشۇنداق بىر ئۆزگىرىپ كەتكەن گەپ، يەنى بىر قانچە ئادەم رىۋايىتى ئارقىلىق ياكى بولمايدۇ، ناسىخ ياكى مۇشۇ يېزىۋاتقان ئادەم مۇشۇنداق ئېگىز-پەس قىلىپ قويغان گەپ دەپ مۇنداق قىلىدۇ، مۇنداقچۇ چۈشىنىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىساق، ئۇ چاغىمىزدا بىزنىڭكى باشقا يەردىكى نېمىگە ئاساسەن توغرا مەنىچۇ چىقمايدۇ. شۇڭا دەيدۇ دوزاخ، ھەل مىن مەزىد دەيدۇ. ئۈچ قاتا. يەنە ئۇششۇق بارمۇ؟ ۋاي ئۇششۇق يەنە قېلىپ بارمۇ؟ يەنە بارمۇ؟ توشماي قېلىپ قالدىم دەيدىغان گەپ. ھەتتاكى مانا ئايەتتە دەيدۇ، يەنە ھەتتا قويدى ئاللا تائالا شۇ دوزاخقا ئۆزىنىڭكى قەدىمىنى شۇ قويدى. قۇدرىتىنى شۇ، كۈچىنى شۇ قويدى. شۇڭا ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ شۇڭا ئۇ توشىدۇ. توشۇپ شۇ دوزاخنىڭ بەزىگىنى قايتىدىغان گەپ. قويغاندىن كېيىن ۋارقىراپ، جارقىراپ، بىز قېنى بارمۇ دېگەندىن كېيىن ئاللا تائالا ئۆزى كۈچ قۇدرىتىنى بىراقلا قويۇپ، يا قەدىمىنى قويغاندىن كېيىنلا، شۇڭا ئوتنىڭكى ئۆزى بىر-بىرسىنى يەپ مۇشۇنداق قىلىپ قايتىپ، مۇشۇنداقچۇ قىلىپ كېتىدۇ دەيدۇ. ۋە دەيدۇ، دوزاخ نېمە دەيدۇ؟ قاتتۇ، قاتتۇ، قاتتۇ. يەنى قات، قات، شۇنداق بەك كۈچلۈك بىر نەرسىنى تۆپىگەن، يەنە بىر نەرسىگە سۇندۇرماقچى قارت قىلدى يا. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭ قۇدرىتى ئاشتاق قىلغاندىن كېيىن بىر-بىرسى ئوت ياققان ئاشتاقچۇ قىلىپ كەتتى دەيدۇ. يەنى دېمەك، دوزاخنىڭكى ئۆزىگە، دوزاخنىڭ ئۆزىگە، مانا مۇشۇنداق ھارام ئىشنى، خاتا ئىشنى قىلىپ كاپىر بولۇپ باشتاققا ئادەمنىڭ ئۆزىگە تېخى ھەممىسىنى نېمە قىلمايدىكەن، ئۇغا، ئۇلار تېخى يېتىپ توشقۇزالمايدىكەن. ئۇنداق بولغاندىكىن بىز ما يەردىكى ئۆزىدە، مانا ئاللا تائالا ھەممىنى ئوچۇق ئاشكارىچۇ قىلىپ قويدى. پەيغەمبەر ئەۋەتتى. پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق مانا كىتابنى چۈشۈردى. ھەق بىلەن باتىل نېمە؟ ئوپئوچۇق. سىز بۇ يولنى تاللامسىز يا ئۇ يولنى تاللامسىز؟ ئۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى قولىمىز يەتكەن قەدەر، مانا مۇشۇنداق مانا دەۋەت ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئۆگىتىش، مانا ئالىملىرىمىز مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا يەنە ئەسكىلىك قىلىپ تۇرۇۋاتسا، ئۇ چاغىمىزدا، بىر مىللەت بولۇشى ئېتىبارىمىزدا كۆڭلىمىز بىر خالا بولىدۇ. قارىساق بىز ئەمدى دوزاخقا كىرىپ كەلگەن ئوت دېگەن ئادەتتىكى نەرسە ئەمەس. بۇنىڭغا قارىتا ئاشۇنداق تىللاپ تۇرسىمۇ، ئاشۇنداق ئەھلى ئىلمىمىز، ئۆلىمالىرىمىزگە شۇ، تەبلىغ قىلغان ئادەملىرىمىزنى ھەر خىل ھاقارەت قىلىپ تۇرسىمۇ، بىكار تۇرماي مۇشۇنى قىلىشتىكى سەۋەبچۇ شۇ. ئۇلار نېمە؟ نادان ئۇلار. بىلمەيدۇ. پەقەت بىلمەيدۇ دېسەك، ئۇ چاغدا ئۆزىنى تېخى پادىشاھ كۆرۈپ، ھەممىدىن ئالىي، مۇسۇلماننى تۆۋەن كۆرۈۋاتقان مۇشۇنداق نېمىلەر بار، ئەبلەخلەر بار. مانا شۇ ئەبلەخلەر بار. شۇڭا ئۇنىڭغا تېخى دوزاخ كىرىپ كەلسە، خاتا ئاللانىڭ دوزىخى كەڭرى. ئۇ كاملاپ قالماي تېخى يارىتىپ، يەنە بىر قاتار ئاشتاق قىلىپ قالسا، ئۆزى قۇدرىتى كۆرسىتىپ توختىتىپ، يەنە بارمۇ دەيدىغان گەپكەن. ئاندىن كېيىن توختىتىدىغان گەپكەن. ئۇنچىۋالا نېمىمىز شۇ يوق. شۇڭا بىز دەيمىزكى، سىز ئۇنداق خاتا ئېتىقاد، خاتا كۆز قاراش، ئۇنىڭدەك بىر نېمە، ئۇنداق نەپرەت بىلەن ئۇنداقچۇ قارىماڭ. ياخشى، ئوبدان مۇسۇلمان بولۇڭ. ھازىر دۇنيانىڭكى سىزگە ئاللا تائالا بەرگەن بىر ئىمتىھانى جاي. ئۇنداق بولغاندىكىن ياخشى ئىشقا يېنىڭ دەيمىز. يەنە دېمەك، مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدىمۇ ئاللا تائالا جەننەتنىڭ ئۆزى مېنىڭ رەھمىتىم دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭ نېمىسى، رەھمەت دېگەن سۈپەت نېمىكەن؟ مۇتتەسىپكەن. نېمىكەن؟ مانا مۇئەتتەلىدىن ئىبارەت بولغان، جەھمىيە گۇرۇھىدىن ئىبارەت، ئىتتىپاقىدىن ئىبارەت بولغان، بۇنىڭدەك ئۇنداق بىر سۈپىتى يوق دېگەن گەپنىڭ ئۆزى نېمىكەن؟ ئۇلار خاتاكەن. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، ئۈچىنچى ھەدىس. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر. جەزمەن يېتىدۇ، مانا بىر مۇنچە قومگە، مانا سەپە نېمىسى، ئۇ ئوتنىڭكى قىزىق، ئاشۇ يېرى، يالقۇنى، دوزاختىن بولغان ئوتنىڭكى يالقۇنى بەزى قومغىچە يېتىپ قالىدۇ. كىرمەي تۇرۇپ. كىرمەي تۇرۇپلا، دوزاخنىڭكى شۇنداق قىزىقلىق نەچچە كىلومېتىر يىراقتىن ئاشۇنداق قىزىقنىڭ ئۆزى ئاشۇنداق نېمە قىلغان گەپ ئۇنى، قىزىقنىڭ ئۆزى ئوت يالقۇنى ئاشۇ كېلىپ ئۇ ئادەمنى كۆيدۈرۈۋاتقان گەپ. مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇنى، مانا ئۇنىڭ ئۈچۈن يېتىدۇ. نېمىشقا يېتىدۇ دېسە، بىر گۇناھنىڭ سەۋەبى بىلەنكى ئۇلار ئۇ گۇناھ ئۈچۈن يەتكەن. يەنى ئۇلار مۇشۇ دۇنيادا ئاللا تائالا مانا قىلماڭ، ھارام، گۇناھ بولىدۇ دېسىمۇ ئۇنىماي، ئۇ ئىشنى چۈ قىلىپ قالغانلىق سەۋەبتىن، ئۇلار شۇ دوزاخنىڭكى چېكىگە چۈشمىسىمۇ، لېكىن دوزاخنىڭكى يالقۇن جەپ چىققان ئوتنىڭكى قىزىقلىقىدىن يىراقتا تۇرۇپ، مانا بىر مۇنچە قوم، ھەممىسى ئەمەس، مەلۇم قومنىڭ ئۆزى، مانا بۇلارنىچۇ ئاللاچۇ ئاشۇنداقچۇ ئازابلايدۇ. نېمىشقا؟ ئوقۇبەتەن. ئاللا ئۇنى ئازابلاش ئۈچۈن مۇشۇنداقچۇ قىلىدۇ، دەيدۇ. ئاندىن كېيىن، ئەمدى كىردۈرۈش بولمىغاندىكىن، ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇلارنى جەننەتكىچۇ كىرگۈزىدۇ، ئۆزىنىڭكى رەھمىتىنىڭكى پەزلىدىن. ئەمما ئۇنىڭكى قىلىۋاتقان ئىشى، ئەمما دىلىدا نېمە بار؟ بىر ئىمان بار، مەن ئاللا بار، بىر دەپ ئىشىنىدۇ. ئەمما بۇنىڭكى ئەمىلى يوق. ئەمىلى يوق بولغاندىكىن ئەسلى بۇنىڭغا لايىق بولغان نەرسە يەنە داۋاملىق كۆيۈش. چۈنكى تەجرىبىدىن ئۆتۈپ بولدى. ئۆتۈپ بولسىمۇ، ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭكى پەزلى رەھمى بولغاندىكىن، رەھمىتى ئالاھىدە كاتتا بولغاندىكىن، بۇنى قارىتا ئەمەل قىلمىسىمۇ، مەن بۇنى ئادەمنى جەننەتكە ئەكىرىمەن دەپ جەننەتكە ئەكىرىدۇ دەيدۇ. ئاللا دېگەن مۇنداق زات دەيدۇ. مانا دېيىلىدۇ، ئاندىن كېيىن بۇ ئادەم دېگەن جەننەتكە كىرىپ بولغاندىن كېيىن نېمە دېيىلىدىكەن ئۆز ئوتتۇرىسىدا؟ جەھەننەمىيۇن. دوزىخىيلار بۇلار. يەنى دوزاخقا بىر قاتار كىرىپ، كۆيۈپ، يەنى ئوتنىڭكى نېمىسى ئاياغ كىرىپ، كۆيۈپ ئاندىن كېيىن چىققان ئادەملەر دەپ ئاتىلىدىكەن. ئەمدى يەنە دېمەك، بۇ يەردە ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى پەزلى رەھمى بىلەن مۇشتاق ئۇلارنى شۇ ئۇنداق ئاشۇ دوزاخنىڭ ئاشۇ كۆيۈپ ئاشۇنداق قىلسىمۇ، ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى ئەچىقىدۇ دېدى. دېگەندىن كېيىن ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ، ئاللانى سۈپەتلەپ، ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭكى رەھمىتى نېمىكەن؟ باركەن. يەنى ئاللانىڭكى رەھمەت قىلىشى فەۋقۇلئاددە نېمىكەن؟ يۇقىرى ئىكەن. بابۇ قەۋلىللاھى تائالا، ئىنناللاھە يۇمسىكۇسسەماۋاتى ۋەل ئەرز ئەن تەزۇلە. مانا بۇ ئاللا تائالانىڭكى، ئىنناللاھە يۇمسىكۇسسەماۋاتى ۋەل ئەرزە ئەن تەزۇلە دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى كىتابى تەۋھىد ئوقۇۋاتىمىز، سەھىھ بۇخارىينىڭكى. تەۋھىدنى ئوقۇۋاتقان بولغاندىكىن، مۇشۇ تەۋھىدكە ئالاقىدار بولغان قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا نېمە دەيدۇ؟ مانا ئاللا قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللادا بۇ مەزمۇندا نېمە دەپ توختىلىدۇ؟ بۇنىڭ قارىتا ئاندىن كېيىن بۇنىڭكى ئەكسىچە، قارشىسىگە ئېتىقاد قىلىۋاتقان ئازغۇن پىرقىلارنىڭكى ئۆزى بۇنىڭغىچۇ نېمە دەيدۇ؟ بۇنىڭغا قارىتا مانا ئايەت ھەدىس ئارقىلىق جاۋاب بېرىمىز. نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ؟ بىزنىڭكى توغرا دېگەن مەزمۇنچە كېتىپ بارىمىز. ئەمدى بۇ بابنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالانىڭكى مۇشۇ ئاسمان زېمىننى قاراپ باقايلى. مانا بۇ، مانا ھازىرقى دېگىنىمىزدەك، مانا ئاشۇ مۇئەتتەلەدىن ئىبارەت بولغان ئاشۇنداق نېمىلەر بار، ئازغۇن پىرقىلارچۇ بار. جەھمىيە دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، گۇرۇپ، پىرقىلارچۇ بار. بۇ پىرقىلارنىڭكى ئېتىقادىدا ئاللا تائالا گويا ئاشۇ ھېلىقى بۇتتەك ھېچقانداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ. ھېچقانداق بىر ئىشى يوق، سۈپىتىمۇ يوق، نېمىسى يوق، ئاشۇنداق قالغان زات دەيدۇ. بۇنى دېيىش نېمىشقا ئۇلار دەيدۇ؟ مانا نەچچە قاتار دېيىلدى. ئاللا تائالانى تەۋھىد دەپ بىلىشىمىز كېرەك. بىر دەپ بىلىشىمىز كېرەك. ئەگەر ئۇ زاتنىڭكى ئۆزىنى ئاڭلايدۇ، كۆرىدۇ، بېرىدۇ، ئانداق ماڭىدۇ، تىرىك دېسەك، ئۇ چاغدا بۇ بىرلىك بولمايدۇ. بىر دېگەن گەپ بولمايدۇ. بىر دېگەن بۇ شېرىك بولۇپ كېتىدۇ. شېرىكتىن بىز ئۇنى تەنزىھ قىلىشىمىز كېرەك، پاكىزلىشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئاللانىڭ بۇنداق سۈپىتى يوق دەيدىغان ئۆزىنىڭكى خاتا ئېتىقادىي پىكرىنىڭ ئۆزىنى باشقا يەردىن ئېلىۋېلىپ، شۇڭا بۇنى ئىسلام دىنىمىزگە ئەكىرىپ، قۇرئان ھەدىسنىڭكى ئۆزى ئوچۇق ئاشكارا تۇرسا، بۇ ئۇنىمايدىغان ئاشۇنداق شۇ پىرقىلار بار. بۇنىڭ نېمە بار؟ ئاشۇنداق پىرقە بار. بۇنىڭغا قارىتا ئاندىكى ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى، مانا شۇ ئىمام بۇخارىينىڭ دەۋرىنىڭ ئۆزىدە شۇ، ئاشۇ خاتا پىرقىنىڭكى ئۆزى تازا، تازا شۇ، نېمە قىلىۋاتقان، تازا راۋاجلىنىپ، ئاشۇ تازا بەك بازىرى تاپىۋاتقان بىر ۋاقىت. ئاجايىپ ۋاقىت. شۇ ۋاقىتتا ئىمام بۇخارىي ئۇلارنىڭكى گېپىگە مانا ھەدىس ۋە ئايەت ۋە ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق نېمە بېرىۋاتىدۇ؟ رەددىيە شۇ بېرىۋاتىدۇ. شۇ تارىخىي ھىجرەتنىڭ ئىككىنچى ئەسىرىدىن باشلاپ، بولۇپمۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شېھىت قىلىنغان، ئۇنىڭدىن كېيىن سىپپىن ۋە سىپپىن ئۇرۇشى، ئۇ سىپپىن ئۇرۇشى بولدى. ئۇنىڭدىكى جەمەل ئۇرۇشى دەيدىغان مۇشۇ ئۇرۇشتىن كېيىن ئاندىكى رەسمىي ئوتتۇرىدا پىرقىلارنىڭ ئۆزىچە، ئازغۇن پىرقىلارنىڭ ئۆزىچە ۋۇجۇدقا كەلدى. ۋۇجۇدقا كېلىپ، ئوخشىمىغان، ئوخشىمىغان شەكىلدە كەلدى. مانا مۇشۇنداق ئاللا تائالانىڭكى بەزى پىرقىلار بار. بۇنى ھېچقانداق سۈپىتى يوق. بۇ قانداق دەيدۇ يا؟ بۇ قانداق بۇ؟ سۈپىتى يوق دەيدىغان مۇشۇ. ئاشۇ گەپكە ئىشىنىپ نەچچە مىڭ ئادەم ئېتىقاد قىلغىلىق. يەنە بەزى ئادەملەر بار، نېمە دەيدۇ؟ مۇشەببەھە دەيدىغان بىر گۇرۇپپا بار، پىرقە بار. بۇ پىرقىنىڭ ئۆزى ئاللا تائالانىڭ ئۆزى مۇشۇ ئىنسانغا ئوخشايدۇ. ئىنسان يېسە يېدى، كەلدى، ماڭدى، كۆردى، ئىنساندەك ماڭىدۇ پۇتى بىلەن، قارايدۇ، مۇشۇنداق دەيدىغان، مانا مۇشۇنداق مۇجەسسىمە دەيدىغان ئاشۇنداق نېمىلەر پىرقىلارچۇ چىققان. ئاشۇنداقچۇ چىققان. ئۇنىڭدىن باشقا، مانا ئاللانى ھەر خىل ئاشۇنداق سۈپەتلەپ، ئاشۇنداق قىلغان شۇ پىرقىلارچۇ چىققان ئازغۇن. بۇ ئازغۇن پىرقىلارنىڭكى يەنە بىرسى، ئاندىن كېيىن ئەڭ يامىنى مۇئتەزىلە. بۇ مۇئتەزىلىنىڭكى ئۆزى ھەر قانداق ئىشنىڭكى قانداق ئىكەنلىكىدە ئالدى بىلەن ئەقىلنى ئۆلچەم قىلىمىز. ئەگەر ئەقىلگە مۇۋاپىق كەلسە، ئاندىن كېيىن توغرا بولىدۇ. ئەقىلگە مۇۋاپىق كەلمىسە، توغرا بولمايدۇ دەپ، ئاشۇنداق قىلغان بىر مەزگىلدىكى ئاشۇ تائىپىنىڭ ئۆزى بىر مەزگىل بازار چۈشۈپ كەتكەن. مۇشۇ ئابباسىيە خەلىپىنىڭكى باش دەۋرى، ئۇمەۋىيە خەلىپىنىڭكى ئاخىر دەۋرىدە ئاجايىپ بازار تېپىپ، بۇلارنىڭكى نېمىسى يەنە بىر قانچە خەلىپىنىڭكى ئۆزى ئۇ يەر ئۇنىڭكى دىنىغا ئېتىقاد قىلىپ، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مانا سەلەپ ئالىملىرىمىزنىڭ نەچچە تۈرمىگە كىرىپ، شۇنىڭ بىلەن تۈرمىدە ئۆلۈپ كەتكەن ئالىملىرىمۇ بولۇشى ئېتىقاد قوغدايمەن دەپ. ئاللانىڭكى رەھمىتى بىلەن ئۇنى تۈگەپ، ئاندىن كېيىن يەنە باشقا، يەنە پادىشاھلار، خەلىپىلەر چىقىپ، ئۇنى تۈزىتىپ، ئۇنىڭكى ئۇنى خاتا ئىكەن دەپ، ئۇنى باستۇرۇپ، شۇڭا ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسىسى قالمىغان. مۇنداق نېمىلەردە ئەمدى ئەڭ يامان. ئەمدى بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭكى، يەنى بىز ئېتىقاد قىلغان ئاللا، مەن ئاسمان زېمىننى يارىتىپلا، يەنە قىلمىدى ئۇنى، ئۆز مۇشۇ ئاسمان زېمىندىكى مۇشۇ ھەرىكەتلەر، ئاسماندىكى ھەر بىر يۇلتۇز پلانېتلارنىڭكى ئۆز ئوربىتى، ئۆزىنىڭكى سىزىقىنىڭ ئىچىدە مىدىر-سىدىر قىلماي ياراتقاندىن تارتىپ كۈنى بۈگۈنگىچىلىك مانا ئاشۇنداق ھەرىكەت قىلىپ، ئاشۇنداق تۇرۇشنىڭ ئۆزى ئاللا نېمە قىلىۋاتىدۇ، ئۇنى ساقلاۋاتىدۇ. كىم قىلىۋاتىدۇ؟ ئاللا تۇتۇۋاتىدۇ. ئاللا جايىدا جىم تۇرۇڭلار دەپ ئاشۇنداق بەكەتتى. بەكەتكەندىكى شۇ پېتىمچۇ مېڭىۋاتىدۇ. بۇنى ئاللاچۇ قىلدى. ئۇنداق بولسا قانداق قىلىپ ئويلىنىپ باق. قانداق قىلىپ بۇ يەر شارىنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئوقىدا مۇشۇنداق ئايلانسۇن؟ ئۇنىڭدىن كېيىن ئايلىنىش بىلەن بىرلىكتە بۇ يەر شارىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى بالىسى بولغان ئاينى يەنە بىرلەشتۈرۈپ، شۇنى قۇياشنىڭكى ئەتراپىدا ئايلانسۇن. قۇياش قوپۇپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى قۇياشنىڭ ئەتراپىدا ئايلانسۇن. ئۇنىڭدىن كېيىن قۇياشنىڭ ئەتراپىدىكى يەنە بىر قانچە پلانېتلار بار. ئۇمۇ شۇنداق زەنجىر، مانا مۇشۇ ھالقا شەكىلدە، چەمبەر شەكىلدە مۇشۇنداق ئۆزىنىڭ ئوقىدا 1 سېنت يا ئۆزى بۇزى بولماي مىللىمېتىر ئاشۇنداق ئايلانسۇن. شۇنىڭ بىلەن بىرلىكتە قۇياش سىستېما ئۆزىنىڭ بالىلىرىنىڭكى ھەممىنى بىرلەشتۈرۈپ، مانا سامان يولى سىستېمىسىدىن ئىبارەت بولغان بۇنىڭ ئىچىدە ئايلىنىدۇ. نەچچە بالىلىرىنى كۆتۈرۈپ. بۇ سامان يولىنىڭكى ئىچىدە قۇياش سىستېمىسىغا ئوخشىغان نەچچە مىليون قۇياش سىستېمىسىغا يۇلتۇزلار بار. بۇلار بىر-بىرى سوقۇشۇپ كەتمەي، ئاشتاق قىلماي، ئاشتاق ھەرىكەت قىلىدۇ. سامان يولى بۇ بىر قانچە مىليون ئاشتاق ئەزالىرىنى بىرلەشتۈرۈپ، ئاندىن كېيىن يۇلتۇزلار توپىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ بۇلار ئايلىنىدۇ. يۇلتۇزلار توپىدا شۇ سامان يولىغا ئوخشايدىغان نەچچە مىليون نېمە بار؟ يۇلتۇزلار، سامان يولى سىستېمىسى بار. سامان يولىنىڭكى ما تەرەپ بىلەن، مەسىلەن، يەر شارى بىلەن ھازىر قۇياشنىڭ ئەتراپى قانچە كىلومېتىر؟ 150 مىليون كىلومېتىر. بۇ. ئۇنداق بولغاندىكىن قۇياش بىلەن زېمىننىڭكى ئارىلىقىدا مارس بار، بىر ئەڭ يېقىن. ئۇنىڭدىكى مېركۇرىي بىر نېمە دەيدۇ. قۇياش سىستېمىسىنىڭ مەركىزى بىلەن ئەڭ يىراقتىكى پلۇتون، نېپتۇن دېگەن ئاشۇ ھېلىقى نېمىنىڭكى، ھېلىقى يۇلتۇزلارنىڭ ئارىلىقى نەچچە مىليارد كىلومېتىر. شۇنداق چوڭ، بۇنى تەسۋىر قىلغىلى بولمايدۇ. شۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ بىكار تۇرماي ھەرىكەت قىلىدۇ. يا بۇ يەرگە بىر ئادەمنى قوپۇپ يەن، بۇ يەر بىر مۇنداق بىر يول سېلىپ ھازىر، مەسىلەن، ماڭغان ۋاقتىمىزدا پويىز ۋە ماشىنىلارنىڭ ئۆزى ئۆزىنىڭ يولىدا ماڭىدۇ. ئاش رېلىسى چىقىپ كەتسە ئۆلىدۇ، ۋەيران بولىدۇ. مانا مۇشۇنداق نەرسە كىم ماڭغۇزدى؟ كىم ھەرىكەت قىلىپ ئېلىپ بېرىۋاتىدۇ؟ ھەتتا قولىمىزدىكى ئالدىمىز، ئۆزىمىزنىڭ ئالدىدا بىر خىل ئەخلەتنىڭ ئۆزى ئەتراپىدا بىر شامال بىر نەرسە كۈتۈپ كەلمىسە، ھەرگىز مىدىرمايدۇ. شۇ پېتىم تۇرىدۇ. مانا مۇشۇنداق تۇرسا، بۇ ھەرىكەتنى كىم قىلدۇرۇۋاتىدۇ؟ مۇشۇنى كىم ساقلاۋاتىدۇ؟ ئەگەر ئاللا تائالا مۇشۇنى تۇتۇپ، ئۆز بويىچە شۇ پېتى ماڭىدۇ دەپ بەكىتمىگەن بولسا، ئاللىماقاچان زامان بۇ كائىناتنىڭ ئۆزى بىر-بىرسىگە سوقۇشۇپ، يەنى ئايزىگە، مايزىگە مەن ئىدارە قىلىدىغان بىر كۈچ بولمىغان بولسا، ئاللىماقاچان نېمە قىلىپ كەتتى؟ ۋەيران چوڭ بولۇپ كەتتى. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىدا جەزمەن ئاللا تائالا نېمە قىپتۇ ئۇنى؟ ياراتقاندىكىن يارىتىپ قويدۇم دېمەي، ئۇنىڭكى ھەر بىرسىنىڭكى ئۆزىنىڭكى قەيەردە ماڭىدىغانلىقىنى ئۆزىنى بەكىتىپ، بىر-بىرسىدىن ئۇرۇشۇپ، ئۇنداق بىر نېكى يەنە بىر نېمە قىلىدىغان، ئۇنداقچۇ قىلماپتۇ. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «لەۋ كانە فىھىما ئالىھەتۇن ئىللاللاھۇ لەفەسەدەتا» دېگەن گېپىنىڭ ئۆزىنىڭ دېيىشىگە سەۋەبچى شۇ. ئەگەر ئاسمان زېمىندا، يەر شارى ئاسماننىڭ ئۆزىدە سىلى دېگەندەك ئاللادىن باشقا ئىلاھ بولسا قانداق بولىدۇ؟ ئاللادىن باشقا ئىلاھ بولسا سىلى دېگەندەك، جەزمەن يەر شارى بىلەن ئاسماننىڭ ئۆزى نېمە قىلىپ ۋەيران بۇزۇلۇپ كەتتى دەيدۇ. نېمىشقا؟ ھەر بىرسىنىڭكى سىلى دېگەندەك بىر ئىلاھ، بىر ئىلاھ بولسا سىلى ئەمدى مېنىڭ ئا خۇدايىم، ئا خۇدايىم، ما خۇدايىم دەپ، يەنە بىردەم يۇلتۇزغا، بىردەم قۇياشقا، بىردەم ئايغا، بىردەم بۇتقا، يەنە بىردەم بىر ھايۋانغا، يەنە بىردەم بىر نەرسىگە ئىبادەت قىلىۋاتىسىلەر. قىلغاندىكىن راست ئاشتاق بولسا قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ۋاي قۇياش ئىلاھى، ئاي ئىلاھى، گۈزەللىك ئىلاھى، بىلىم ئىلاھى دەپ. ئاشتاق بولغان بولسا ئۇ چاغىمىزدا بۇلارنىڭكى ھەر بىر ئىلاھ، ئۆزىنىڭكى ئىلاھىنى كۆرسىتىمەن دەپ، بىر-بىرسى ئۇرۇشۇپ، مانا سۇ ئىلاھى سۇ بەرمەيدىغان گەپ، قۇياش ئىلاھى ما قالغان نەرسىگە يورۇقلۇق بەرمەيدىغان گەپ، مانا ھاۋا ئىلاھىنىڭ ئۆزى ھېچقانداق جانلىقنىڭ ھاۋا بەرمەيدىغان گەپ. شۇڭا ئىنسان، كائىنات نېمە بولىدۇ؟ بۇزۇلىدۇ. بۇزۇلماي مۇشۇنداق قانۇن ئۆزى جەزمەن مۇشۇ كائىناتنى يوق يەردىن بار قىلغان، مۇشۇنداق ئىدارە قىلىۋاتقان بىر نېمە باركەن، بىر دانە كۈچكەن. ئۇ مەۋجۇتكەن، ئەمما بىركەن. ئەگەر ئىككى، ئۈچ بولۇپ قالغان بولسا، ئاللىباققىچە ۋەيران بولۇپ كېتىدۇ. قانداقكى، بىر ئائىلىدە مۇشۇنداق، ئەڭ تۆۋەن دەيلى، بىر ئائىلىنىڭ ئۆزىدە جەزمەن ئۇنى ئىدارە قىلغان بىر كۈچ بار. ئەگەر ئۇ كۈچكە يان تاپلا، ئىككىنچى بىر كۈچ شۇنداق بولۇپ قالغاندىكىن ئائىلە بۇزۇلىدۇ. شۇنىڭدەك ئائىلىنىڭكى مانا ئەڭ تۆۋەن تەرىپى مۇشۇ بولغان بولسا، ئۇنىڭدىن باشقا ئىدارە، جەمئىيەت، دۆلەت، مانا دېگەندەك مۇشۇ يەردە ئىككى باش بىر بولۇپ قېلىپ، قورالنى شۇنداق قىلسا، ھازىر دۇنيادا شۇ ئۇرۇشۇپ كەتكەن. ئاشۇ ھېچكىم ئىدارە قىلالمايدۇ. بۇزۇلۇپ، ئاشۇ يەردە بىر-بىرسى ئۆلتۈرۈشۈپ قېلىپ كەتكەن گەپ. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا، جەزمەن ئاللا تائالا ئاسمان زېمىننىڭ ئۆزىنى شۇنداق تۇتۇپ كېتىپ بېرىپتۇ. كېتىپ بارغاندىن كېيىن ئاللانىڭكى مۇشۇنداق، مۇشۇ نەرسە كېرەكنى مۇشۇنداق ماڭا دەپ بەكەتكەندىن كېيىن، مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھەق. بىز ئاشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. بولمىسا نەچچە مىليارد، نەچچە تىرىليون ئېغىرلىقتىكى بىر جىسىم. مانا بىز يەر شارىدا باقايلى، ھېچقانداق بىر تۈرك بىر نەرسە يوق. بۇ يەردە ھاۋا بوشلۇقىدا ئاقىدۇ، مانا يەر سۈرەتتە كۆرگەندىمىز. يا بىر يەردە مۇنداق تارتىپ ئالغان ئىش قالامدۇ يا كۆرمىدۇق. يوق. يەنى ئەمەلىيەت ئۇنداق ئەمەس. ھەم ئۆزى دەۋاتىدۇ سۈرەت تارتىپ ئەكىرىپ. بۇ قانداق قىلىپ ئايلىنىپ ھاۋا بوشلۇقىغا چۈشۈپ كەتمەمدۇ؟ نېمىشقا، نەدىن ماڭىدۇ بۇلار؟ مانا مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا جەزمەن ئاللا تائالا بۇ ئاسمان زېمىننىڭكى يوقاپ كېتىشىنى، يوقاپ كېتىشى ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇنى قىلىپ تۇرىدىكەن ئاللا تائالا. داۋاملىق مۇستەھكەم تۇتۇپ تۇرىدىكەنكى، يەنى تۇتۇپ تۇرۇش شۇ پېتى ماڭىدىغان قانۇن شۇ بەكىتىدىكەن. بۇنى كىم قىلدى؟ ئاللاچۇ قىلدى دەيدۇ ئەمدى. بۇ ئايەتنىڭ مەزمۇنى شۇ. يەنى بىزنىڭ ئېتىقادىمىز شۇ، مۇشۇ دېمەكچى. ئاللا تائالا مانا تۇتۇپ تۇرىدۇ ئاسمان زېمىننى، شۇنىڭ جەھىتىدىكى زايىل بولغاي ئاسمان زېمىن. يەنى ئەن تەزۇلانىڭكى ئالدىدا كاراھىيەتە ئەن تەزۇلا ياكى لىئەللا تەزۇلا دېگەن لان نېمە؟ لانىڭكى ئۆزى ئۇ يەردە مەھزۇپ دەيمىز. شۇنىڭكى شۇنداق بولمىسا، شۇنىڭ، لىئەللا شۇ بولمىسۇنكى، نېمە، زايىل بولۇپ كېتىش شۇ بولمىسۇن دەپ ئاللا تائالا ئاسمان زېمىننى شۇ تۇتۇپ تۇرىدۇ. ياكى ئاسمان زېمىننىڭكى يوقاپ كېتىشى ئاللا تائالا ئۇنى ياخشى كۆرمەي، ئۇنى كەرھى كۆرۈپ، مۇنداق شۇ بولمىسۇن دېگەنلىك جەھەتتىن ئاللا ئاسمان زېمىننى مۇشۇنداق تۇتۇپ تۇرىدۇ دېگەن نېمە ئۇ گەپ شۇ بولىدۇ. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئابدۇللا. كەلدى بىر خەبىر. كەلدى بىر يەھۇدىي. ھام. يەنى خەبىر دەيدۇ. خەبىر دېگەن گەپنىڭ ئۆزى، ئەرەبچە گەپنىڭ ئۆزىدە يەھۇدىينىڭ ئىچىدە چىققان دىن ئالىملىرىنىڭ ئۆزىنى ھازىر نېمە دەيدۇ ئۇنى؟ ھاھام. ھاھام دەيدۇ. شۇ چاغدا خەبىر دەيدىكەن. بۇ شۇ يەھۇدىي دىن ئالىمىنىڭ بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىپ دېدىكى، يا مۇھەممەد، جەزمەن ئاللا تائالا قويدى ئاسماننى بىر بارماققا، زېمىننى يەنە بىر بارماققا، تاغنى يەنە بىر بارماققا، دەرەخ بىلەن دەريانىڭ ئۆزىنى يەنە بىر بارماققا ۋە قالغان مەخلۇقاتنىڭ ئۆزىنى يەنە بىر بارماققىچۇ قويدى دەپتۇ. چۈنكى بۇ گەپنىڭ ئۆزىنى قويدى دېگەن گەپنىڭ ئۆزىنى، مۇنداق قويدى دېگەن گەپنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر دىنىي مەسىلە بولغاندىكىن، بۇ ھېچقانداق ئادەم پىكىر بىلەن ياكى تەپەككۇر بىلەن تەجرىبە بىلەلمەيدۇ. بۇ ئالىمنىڭ ئۆزى بۇ گەپنىڭ ئۆزى تەۋراتنى ئوقۇش ئارقىلىق، تەۋرات نېمە؟ ئاللانىڭ سۆزى. ئاللانىڭ سۆزى ئۆزگىرىپ كەتكەن ۋاقتىدىكى. ئۇنداق بولغاندىكىن شۇ سۆزنى ئوقۇپ، ئاندىكىن بۇنىچۇ بۇ ئالىم بولغاندىكىن ئۇ يەردە ئۇققان گەپ. بولمىسا بۇ ئاسمان زېمىننى ئاللا تائالانىڭ ئالدىدا تۇتۇپ تۇرۇپ بىلەمدا؟ بىلمەيدۇ. ھېچكىم ئۇقالمايدۇ. بۇنى نېمە قىلالمايدۇ؟ ئۇقالمايدۇ. مانا بۇ مۇشۇ گەپنى دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالانىڭكى ئۆزى، بۇ يەردە بىر بارماقتا زېمىننى، يەر شارىنى، بىر بارماقتا ئاسماننى، بىر بارماقتا تۇتۇپ تۇرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ بەلكىم بۇ تۇتۇپ تۇرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئاللا تائالانىڭكى ئەسلى نېمە قىلساق، بىز ئۇ يەزەئۇ دېگەن گەپنى ئۇقىمىز. يەزەئۇ دېگەن قويدى دېگەن گەپ. يەنى نېمە قىلىدۇ؟ ئاسمان زېمىننى ئىسپە دېگەننى نېمە قىلىمىز؟ بىلىمىز. ئىسپە دېگەن مۇشۇ نەرسە شۇ. ئەمما ئاللا تائالاغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىدا بىر يەھۇدىينىڭكى ئۆزى بۇنى نېمە قىپتۇ، ئۇنى دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي، نېمە دەۋاتىسەن؟ بۇ بولامدۇ؟ بارمىغا بولامدۇ؟ دېمەپتۇ. دېمىگەندىن كېيىن بۇنىڭ ئارقىدىن ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كېتىپتۇ. كۆرمەن دېگەن مۇشۇ ئوقۇپ تۇرۇپ، بۇ ئاللا تائالانىڭ ئايىتىنى ئوقۇپ، مانا ئاللا بىلىپ تۇرۇپ ئاللانى، بۇلار شۇ بىلگەنگە لايىق ئەمەل قىلمايۋاتىدۇ ئەمەسمۇ دەپتۇ. يەنى دېمەك، يەنى ئاللانىڭكى بارمىقى باركەن، ئاللا ئۈچۈن قويدى دېگەن قويىدىغان ئىشى باركەن. ئۇنداق بولغاندىكىن بىز بۇنى، بۇ ئىنسان بولۇش ئېتىبارى بىز بۇنى بىلىمىز. بۇ بىزگە نېمە مەلۇم؟ ئۇيغۇر تىلىدا ئەنە. بۇنىڭكى قانداق ئىكەنلىكى بىزگە نامەلۇم. ئەمما بۇنىڭكى تەھلىل تېخىمۇ چۈشۈشىگە سوراپ، ئاپىرىپ قانداقتۇ، مۇشتاقمىدۇ دېيىشنىڭ ئۆزى بىدئەت. نېمە ئۇ بىدئەت؟ چۈنكى بۇ ئىشنىڭ ئۆزى بۇ ماددىي دۇنيادا بولغان، بىز ياشاۋاتقان ما دۇنيادا بولماقلىق. بۇ ئىشنىڭ ئۆزى يەنە بىر دۇنيادىچۇ بولۇقلۇق. يەنە بىر دۇنيادىچۇ بولىدۇ. بولغاندىكىن ئۇنىڭ ئۆزىنى بىلىشتە بىزنىڭكى ما ئەقلىمىزنىڭ ئۆزى، ما سەزگۈر ئەزالىرىمىز بۇنىچۇ بىلالمايدۇ. بىلالمىغاندىكىن بىز نېمە دەيمىز؟ ئەڭ ياخشىسى ئاللا بىلىدۇ بۇنى دەپ سەللامنا دەپ ئۇنىڭ ئۈچۈن ئېتىقادچۇ قىلىمىز. ئەگەر ئۇنىڭغا مۇشۇنداق قىلدۇق دەپ يەنە جاھىللىق قىلىپ، مۆمىن مۇسۇلمانلار بۇنى دېسەك، ھە ماقۇل دەپ ھەممە ئادەم ساپسان دەيدۇ. ئەمما بۇنىڭغا قارىتا يا چۈشىنىپ ياكى يامان مەقسەتتە ئاشۇنداق دەيدىغان مۇنازىرە بولۇپ قالغان ۋاقتىدا بۇنى ئاندىن خەلەپلەرنىڭ يولىنى تۇتۇپ، يەنى بارماق دېگەن مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ، شۇنىڭغا لايىق بولغان بىر ئۇنى، نېمىسىنى، ئەقىلنى ئۆتكەندەك ئاشۇ دەلىلنى ئەكىرىپ شۇ دەيدىغان گەپ. ئۇ چاغدا تەۋىل قىلىدىغان گەپ. ئاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا ئۆزىنىڭكى قولى بىلەن، دەيدۇ دېگەن ئىشارەت قىلىپ، يەنى ئىشارەت قىلدى ئاللا تائالا ئۆزىنىڭ قولى بىلەن ئىشارەت قىلىپ دەيدىكىن، ئەنەل مەلىك دەيدۇ. يەنى پۈتكۈل كائىناتنىڭ ئۆزىنى، مەۋجۇتنىڭ ھەممىنى يوق قىلىپ، مانا زېمىننى، ئاسماننى، قۇياش ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ھەممە نەرسىنى ئېلىپ ئۆزىگە يىغىپ، يەنى ئايەتكە ئاساسەن، مەتۋىيەت بىيەمىنىھى دېگەندەك، مانا ئۆزىنىڭكى ئوڭ قولى بىلەن ھەممىنى قاتلاۋاتىدۇ. قاتلاپ ئۆزى ھەرىكەت توختىدى دېگەندەك، بۇ ئىشنىڭ ئۆزى قىيامەت كۈنى بولىدىغان بولۇپ، شۇ چاغدا ھەممىنى توختىتىۋېتىپ، ئاندىن كېيىن نېمە دەيدىغان گەپ ئاللا؟ ئەنەل مەلىك دەيدىغان گەپ. مەن پادىشاھ، قېنى ھەرقايسىڭ چىقە. ۋاي، ئا ئىمپېراتور، ما نېمە خاقان، ما دېگەن مەن زۇڭتۇڭ، ما دېگەن مەن رەئىس، ما دېگەن قوماندان، ما دېگەن ئەمىر، چىقەم قېنى، سەن شۇنداق ۋارقىراۋاتىسەن، دەپ ھەممىنى قاندىكى شۇ چاغ شۇ دەيدۇ دەيدۇ. دېگەندىكى بۇ گەپنى دەپتۇ. دېگەندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى دەيدۇ. كۈلۈپ كېتىش نېمىشقا؟ چۈنكى ئانىڭكى ئۆزى ئا گەپنى بىلىپ تۇرۇپ، مانا دېگەندىكىن، ھە، بۇ بىلىدىكەن دەپ ئۇنىڭغا ھەيران قېلىپ شۇ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەيران قالمايدۇ ئەمدى. مانا قاراپ كۈلۈپ كېتىپتۇ ئەمدى. ھەيران قېلىپ مۇشۇنداق. مانا خەۋەرنى بىلىدىكەن دەپ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. تۆۋەنكى ئايەتچە ئوقۇدى. وما قدروا الله حق قدره. مانا قەدرىنى بىلمىدى ئۇلار ئاللانىڭ. مانا قەدىرلىمىدى ئۇلار ئاللانى، شۇ ئاللانىڭكى قەدرىگە لايىقراق نېمە قىلمىدى، قەدىرلىمىدى. مانا ئاللاغا ئۇلار نېمە قىلدى، بىلدى، ئاشتاق قىلىدىكەن، قىيامەت كۈنى مۇنداق قىلىدىكەن دەپ. بىلگەندىكى شۇ بويىچە شۇ لايىق ئىش قىلسا بولاتتى. ئۇ لايىق قانداق بولاتتى، شۇنداق قىلغاندىكىن ئۇ چاغدا ھەققە قايتىپ، ئۆزىنىڭكى باتىل، ئۇ ئەمەلدىن قالغان دىننىڭ يۈزىگە يەنە تەۋراتنىڭ يۈزىگە ئېسىلىۋالماي، مېنىڭكى نېمەم بولغان، ئىسلام بولغان قۇرئانغا ئەگىشىپ، شۇ بويىچە ئەمەل قىلىش بولسا، ئاندىن كېيىن ئاللاغا لايىقىدا نېمە قىلغان بولىدۇ ئۇ؟ مانا قەدىرلىگەن بولىدۇ. بۇ نېمە قىلماقلىق؟ قەدىرلىمەكلىك، بىلىپ قويۇلۇق، ئەمما ئۇنى ئۇنىماقلىق. دەپ پەيغەمبەر شۇ ئايەتچە ئوقۇپ قويدى، دەيدۇ. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھەدىسنىڭ ئۆزىدىمۇ ئاللا تائالا مەن ئاسماننى بىر بارماقتا قويدى دەپتۇ. يەنى بىر بارماقتا قويدى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يەنى بىر بارماقنى شۇ پېتى توختىتىپ، ھېچقانداق ھەرىكەت قىلماي، شۇ پېتى شۇ ھالەتتە تۇرىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە دېگەن گەپ؟ ئايەتتىكى ئاسمان زېمىننى ئاللا تائالا تۇتۇپ تۇرىدۇ دېگەن گەپ بىلەن نېمە؟ مەزمۇن ئوخشاش. مانا، ما دۇنيانىڭ ئۆزىدە ئۇ ئاسمان زېمىننى بىر-بىرسى ئۇرۇشۇپ، ئۇنداق سوقۇشۇپ كەتمەسلىكى ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلىپ قالىدىغان تۇرغان، ئاللا شۇ ئۆزى، ئۆزى ئوربىتىدا، ئۆزى سىزىقىدا ماڭسۇن دەپ، قانداق دېگەن شۇنداق دەپ تۇتۇپ تۇرغان گەپ. قىيامەت كۈنىمۇ ئۇنىڭ پۈتۈن ئەمەلىيىتىنى، ئەمەل، ئىش ھەرىكەت ھەممە توختاتقاندىن كېيىن، ئۇنى ئاللا تائالا ئۇنى تۇتۇپ، ئۆزىنىڭكى نەگە قويغان بولسا بىر يەرگە قويۇپ، ئۇنى شۇ مۇشۇنداق قىلغان گەپ. بۇ گەپنى شۇ، شۇڭا ما گەپنى شۇ دېيىشى شۇ. باب ما جاء في تخليق السماوات والأرض وغيرها من الخلائق دەيدۇ. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە، ئاسمانلارنى يارىتىش ۋە زېمىننى يارىتىش ھەققىدە كەلگەن نەرسىنىڭ ئۈستىدىكى بابتۇر. ۋە ئاسمان زېمىندىكى غەيرىي بولغان نەرسە نېمە ئىدى؟ خالايىقتىن ئىدى. ئاسمان زېمىندىن باشقا يارىتىلغان ئاشتاق جىق نەرسە بار ئىدى. مانا شۇ نەرسە توغرۇلۇق كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن بىر ھەدىس بار. ھەم شۇنداق ئاللا تائالانىڭكى نېمىسى بار؟ سۆزلىرى بار. بىز بۇنىڭ ئۈستىدە توختىلىمىزكى، بىزنىڭ ئېتىقادىمىز مانا مۇشۇ. مۇشۇ شۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ما بابنى كەلتۈرۈش تۆۋەندە ھەم دېيىلىدۇ. بىزنىڭكى ئېتىقادىمىز ئاسمان، زېمىن ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، مانا بۇرۇن نېمە ئىدى ئۇ؟ يوقتى. پەقەت ئاللاچۇ بارتى. بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئۆزلۈكىدىن ياكى بىر نەرسىنىڭكى ئۆزگىرىشى بىلەن، مانا باتىل، ھېچقانداق ئاساسى يوق، سەپسەتە، مۇشۇنداق خۇراپىي تەلىمات دەپ، نەزەرىيە دەپ ئاتىلىۋاتقان تەرەققىيات دەيدىغان نېمە ئۇ؟ تەدرىجىي تەرەققىيات دەۋاتقان ئۇنىڭدەك ئۇنداقچۇ، ئۇنداق بولغان نەرسىچۇ ئەمەس. ئۇ نەرسىنىڭ ئۆزى بۇرۇن ئۇ نېمىتى يوقتى. ھېچقانداق بۇ بۇزۇلۇپ، يەنە ئۆزگىرىپ بۇ يەردە كەلمىگەن. ئاللا تائالا ياراتقان ۋاقتىدا قانداق ياراتقان بولسا، ئەينەن ھازىر شۇنداق كېتىپ بارىدۇ. ئەمما بۇنىڭكى ئۆزىدە بەزى بىر تەرەپ ئۆزگىرىش بار. بۇ نېمە ئۇ؟ قىسمەن ئەھۋال. لېكىن ئاللا تائالا شۇ ياراتقان ۋاقتىدا ئىنساننى ئىنسان قىلىپ ياراتقان، ئادەم ئەلەيھىسسالامنى، مانا ئېشەكنى ئېشەك قىلىپ ياراتقان، تۇنجى قېتىم ئېشەك، بىرىنچى قېتىم ئېشەك شۇ. ئۇنىڭدىن قوينى دەيمىز، ئىت دەيمىز، پىت دەيمىز، كالا دەيمىز، قوي دەيمىز، مانا تۆگە دەيمىز، ئۇنى ئالما دەيمىز، ئۆرۈك دەيمىز، مۇشۇ مېۋە-چېۋە، ئۈزۈم دەيمىز، ياڭاق دەيمىز، مانا پۈتۈن شاخلى دەيمىز، پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى تۇنجى قېتىم ئاللا تائالا ئۆزىنىڭكى قۇدرىتى بىلەن، ئۆزىنىڭكى ئىلمىسى بىلەن مۇشۇنداق نېمە قىلغان؟ بىرىنچى نەرسە شۇنداقچۇ ياراتقان. ياراتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا شۇنىڭ ئىچىگە قىيامەتچە قانچە بولىدۇ، ئۇنىڭ ئىچىگە ئۇنىڭكى مېڭىسىنى ئۇنىڭ ئىچىگە قۇيۇۋاتقان. نېمە قىلىۋاتقان؟ قۇيۇۋاتقان. قۇيغاندىن كېيىن قانداقكى ئادەم بىلەن ھاۋا ئانىمىز ياراتقان ۋاقتى ئۆزىدە پۈتۈن قىيامەتچە بولغان ئىنسانلارنىڭكى ھەممىسىنىڭكى قانچىلىك ئادەم بولغاننىڭ ئۆزىنى ئاللا ئۇ يەردە بۆلۈپ ئۇنىڭ ئىچىگە ئۇرۇۋاتقان. يەنى نېمە؟ ھېلىقى «ئەلەستۇ بىرەببىكۇم قالۇ بەلا» دېگەن ئايەتنىڭ نېمىسى شۇ. قانداقكى ھازىرمۇ ھەر قانداق بىر نېمە، زاۋۇت ياكى بىر ئىش ئورنىنىڭ ئۆزىدە بىر نەرسە ياسىغان ۋاقتىمىزدا ئۆزىنىڭكى ئاساس مېڭىسىنىڭ ئۆزىگە نېمە ئىش قىلىدىغانلىقىنى ئاپىرىپ ئۇنى تىقىۋاتىدۇ، كىرگۈزۈۋاتىدۇ. شۇ ئاساس ھېلىقى مېڭىسى بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاندىكى شۇ نەرسە باشقۇرىدىغان گەپ. باشقۇرغان گەپ. شۇنىڭدەك ھازىر قاراپ باقايلى. مانا مۇشۇ ئۇرۇشلاردا ئىشلىتىۋاتقان ھەر خىل تىپتىكى پارتلاشقا دورىلار، نېمە، پارتلاشقا بومبىلار، ئاتوم بومبىسى دېگەن گەپ. مانا ئۆزى كىچىك. ئاشۇ پارچە-پارچە مۇشتاقچە چىقىدۇ. بۇ نېمە قىلىدۇ؟ ما پارچە، ئاۋۇ پارچە مۇشتاق بولىدۇ دەپ چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇنى ئىنسان مۇشۇ ياراتتى، مۇشتاق پەيدا قىلدى. ئۇنداق بولغاندا ئاللا تائالا ئاشۇنداق ياراتقۇلۇق، ھازىرقى دۇنيادىكى بارلىق مەۋجۇداتلارنى جانلىق ھەرىكەت قىلغان نەرسە ئاللا تائالا مۇشتاق ياراتقۇلۇق. ئەمما جانلىق بولمىغان نەرسە-كېرەكنىڭكى ھەممىسىنى، مەسىلەن، تاغ، سۇ، قۇياش، ئاسمان نېمىلىرى، جىسىملىرى دېگەنلىرىدەك، مانا مۇشۇ نەرسە-كېرەكنى ئاللا تائالا شۇ ۋاقىتتا قانداق ياراتقان بولسا، مانا نەچچە مىليون يىل دەيلى، نەچچە مىڭ يىل دەيلى، ئاشۇ ۋاقىتتا قانداق ياراتقان بولسا، ئەينەن ھازىر شۇنداق. ھېچقانداق بىر نەرسە ئۆزگىرىپ كەتكەن يا بىر نەرسە شۇ يوق. مانا بىزنىڭكى ئېتىقادىمىز مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ھەم يەنە بىرسى يانىدىكەن، بىزنىڭكى ئېتىقادىمىزنىڭ يەنە بىرسى، مانا ئاللا تائالا باشقا، مانا ئاللا ياراتقان مەخلۇقات نېمە؟ باشقا. ئىككىسى ئايرىم-ئايرىم دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى بۇ گەپنى دېيىشىمىز ئۆزى تۆۋەندە ئۇ كېلىدۇ. شۇ سەۋەبتىن شۇ بولىدۇ. مانا ئاللا نېمە؟ خالىق ھەم بارى ھەم بەدىئ. ۋە ئۇ يارىتىلغان نەرسە نېمە ئۇ؟ ئۇ نېمە ئۇ؟ مەخلۇق. مەبرۇ، ئۇ نېمە ئۇ؟ مەبدۇ، ئۇ نېمە؟ يارىتىلغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن، ئۇ قىلغۇچى بىلەن قىلىنغان نەرسىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن نېمە بار؟ پەرقچۇ بار. ئۇرغۇچى دېگەن گەپ باشقا بىر ئادەم، ئۇرۇلغانچۇ ئۇ باشقا نەرسە. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ ئېتىقادىمىز ياراتقان كىشى باشقا، ياراتقان ھېلىقى زات ئىلاھ شۇ، ئۇنىڭدىن باشقا پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى مەۋجۇت بولغان، مەخلۇق بولغان ھەممە نەرسە باشقا بولىدۇ. ئىككىسى بىر-بىرسىگە نېمە؟ ئايرىم-ئايرىم. بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا يوق يەردىن بار قىلىپ باشلاپچۇ كۇن دەپ، ئۇنىڭدىن كېيىن كۇن دېدى. كۇن دېگەندىكى ئەمەلىيەتتە ئۆزى ئىختىيارىي ئىرادىسى بىلەن بۇ نەرسە ۋۇجۇدقا چىقتى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى بۇ گەپنى نېمىشقا دەپ قويىمىز؟ ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىنى دېيىشىمىزگە، چۈنكى ئىسلام دۇنياسىدىمۇ ئىتتىھادۇل ۋۇجۇد دەيدىغان، مانا ئىتتىھادۇل ۋۇجۇد، ھۇلۇل، مانا ۋەھدانىيەت، ۋەھدەتۇل ۋۇجۇد، ۋەھدانىيەت، ئاھادىيەت دەيدىغان ئاشۇنداق بىر پىرقىلار چىققان. بۇ پىرقىلارنىڭ ئۆزى نېمە بولسا، ۋەھدەتۇل ۋۇجۇد دەيدۇ. پۈتۈن دۇنيادىكى مەۋجۇت نەرسىنىڭ ھەممىسى بىر. قانداق بىر؟ ئاللامۇ، ئاللا دەيدۇ. ئاللا مۇشۇ يارىتىۋاتقان مۇشۇ پۈتۈن نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭكى بار ئىكەنلىكى ئوخشاش. بۇمۇ ئاللا ئۆزىنى ياراتتى. مەن پۈتۈن، يەنى، ما نەرسىمۇ ئاللا بولىدۇ. ما مۇنداق ئاجايىپ ھەيران قالارلىق. مانا مۇشۇ مەۋجۇدات نەرسىلەرنىڭ ھەممىسى ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ زاھىرى. نېمە كۆرۈنۈشى. ئەمەلىيەتتە بۇ نېمە؟ ئاللا شۇ نەرسىنىڭ ئىچىگە، يەنى ھۇلۇل دەيدىغان بىر ئېتىقاد بار. يەنى ئاللا تائالانىڭكى بۇ خىرىستىيانلاردىن كەلگەن. قانداق خىرىستىيانلار؟ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئېتىقاد قىلىش خۇدا دېگىنى. يەنى ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالامنىڭ ۋۇجۇدىغا چۈشۈپ، شۇنىڭدا ئىنسان بولۇپ، ئاندىن ئىنساننى قۇتۇلدۇرىمەن دەپ مۇشۇنداق چىقىپ، ئاندىن جاپا تارتىپ، دارغا ئېسىپ ئۆلۈلدى دەپ، ئېتىقادتا شۇ كىرىستنى ئەكىرىپ بۇنداق، شۇ مۇنداق قىلىپ قويۇشنىڭ ئۆزى شۇ. بۇ ئىسلام دۇنياسىدىمۇ ئاشۇنداق بىر ئېتىقاد بولۇپ، ھۇلۇل دەپ، ئاللا تائالا مانا ئاشۇنداق بىر ئىلاھ بولسىمۇ، لېكىن ئىنسانلارنىڭكى ۋۇجۇدىغا چۈشۈپ، مانا مۇشۇ ئىلاھ بولۇپ، ئىككىسى بىرلىشىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق ئىنسان بولۇپ چىقتى. ئەمما ماھىيەت جىسمى بۇ ئىنسان، ئەمما ئۇنىڭكى مەنىۋى روھى ئىلاھ، ئاللا دەيدىغان مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئېتىقادتىكى كىشىلەر چوڭ بار. مانا بۇ ئازغۇن پىكىرلەرنىڭ ئۆزى. مانا مۇشۇ پىكىرلەرنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا چىققان بولۇپ، بۇنىڭكى ئىتتىھادۇل ۋۇجۇد دەيدىغان، ۋەھدەتۇل ۋۇجۇد، مانا ھۇلۇل دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ئېتىقادلار بار. بۇنىڭكى چوڭىسى ئەڭ كاتتا ئالىم دەپ قارىلىۋاتقان ئاشۇ ئالىملار چىققان. مەسىلەن، ئىبن ئەرەبى، ئىبنۇل ئەرەبى ئەمەس، ئىبنۇ ئەرەبى دەيدىغان تەسەۋۋۇپ سوپىنىڭكى باش نېمىسى. ئۇنىڭدىن كېيىن ئىبن سەبىيىن، سەبايى دەيدىغان ئاشۇنداق، مانا شۇ نېمىنىڭ ئۆزىدىن، مۇشۇ ئەندەلۈس، ئىسپانىيەنىڭكى ئۆزى 300 يىل سورىغان ئەمەسمۇ ئۇلار؟ شۇ يەردە چىققان بىر نەچچە ئالىملار چىقىپتىكەن. شۇلار ئاشۇنداق ئېتىقاد تۇتۇپتىكەن. ئاشۇ ئېتىقاد. ھەممە نەرسە ۋۇجۇدى بىر. پەقەت ما كۆرۈنۈۋاتقىنى زاھىرى بۇ ئاللانىڭ سۈرىتى بۇ. مۇنداق دەپتىكەن. ئاللانىڭ سۈرىتى بۇ. مانا مەن دېگەن ئىلاھ، ئۇ ئىلاھ دېگەن مەن دەپ شېئىرلىرى، كىتابلىرى بار. ئاشۇنداق دېسە، شۇنىڭغا ماقۇل دەپ بىر نەچچە ئادەم ئەگىشىپ، مۇشۇنداقچۇ ئېتىقادچۇ قىلغان. بىز نېمە قىلمايمىز ئۇنداق؟ ئېتىقادچۇ قىلمايمىز. مانا ئاللانىڭ رەھمىتى بىلەن بىز ئۇيغۇر خەلقىمىزگە ئۇنداق بىر ئېتىقاد، ئۇنداق بىر چۈشەنچە بولماقلىق. تارىختىن بۇيان. ئەمما باشقا يەردىچۇ، باشقا يەرنىڭ ئۆزىدە دەۋاتىدۇ. مۇشۇ، مەسىلەن، شام دىيارى، مىسىر، مۇشۇ ئىران، ئوتتۇرا ئاسىيانىڭ ئۆزىدە بۇنداق ئېتىقادنىڭ ئۆزى ناھايىتى جىق. شۇ چاغنىڭ ئۆزىدە بولغان. خۇدايىمنىڭ رەھمىتى بىلەن ئەمدى بىزگە ئۇنداق بىر بولغىنى يوق. بىزنىڭكى ئاللانىڭ رەھمىتى بىلەن بىزگە شۇنداق بىر دىنىي تەرەپتىن بولغان ئازغۇن پىرقىلارنىڭكى ئۆزىنىڭكى ئېتىقاد تەرەپتىن بۇ كىرمەپتىكەن. ناھايىتى ئاز. مەسىلەن، شىئە دەيدۇ، ھازىر كۆرىمىز، ناھايىتى بەك ئاز. ئەمما يېقىنقى زاماندا، 5-10 يىل بولدى، بۇنداق بىر ئېتىقادنىڭكى ئۆزى ناھايىتى نېمە قىلىپ، يەنى بىخ ئۇرۇپ، تېخى ئەمدى مەن چىقىمەن دەپ گېپىنى بېشىنى چىقىرىپ، بۇ قىلىقلىق. خۇدايىمنىڭ رەھمىتى بىلەن خەلقىمىزنىڭكى مۇشۇنداق دىنغا بولغان مۇھەببىتى ۋە دىنغا بولغان شۇنداق ئېتىقادى بىلەن ئۇنى ھەر خىل تەرەپتىن ئۇنى تەنقىدلەپ، ئۇنى شۇ باش كۆتەرمەسلىك قىلىپ قويدى. شۇنىڭغا ھەرىكەت قىلىۋاتىدۇ، ئاللانىڭ رەھمىتى بىلەن. ئەمدى ئىسلام دىنىمىزنىڭ بولغان باشقا پىكىردىكى بار. ئاتېئىست، دىنسىز دەۋاتقان دىنىي نېمىلەر بار، ئۇ باشقا ئەمدى. شۇ بۇ بابنى ما قويۇشتىكى سەۋەب شۇ. يەنى ئاسمان ۋە زېمىننى ۋە ئۇنىڭدىن باشقا مەخلۇقاتلارنى يارىتىش ھەققىدىكى باب بۇ. دېگىنى، يەنى بىز ئۇلارنىڭكى ۋەھدەتۇل ۋۇجۇد، ھۇلۇل، ئىتتىھادىيە، ئىتتىھادۇل ۋۇجۇد دەيدىغان بۇلارنىڭ ئېتىقادى قىلىدىغاندەك، مانا، ئاللا ھەممىسى نېمە؟ مەۋجۇدات ھەممىسى بىر. ئۇنداق بولسا، خوتۇنما سەن، سەنمۇ مەن. بالىمۇچۇ سەن، مامۇچۇ مەن دەيدىغان ئۇلارنىڭكى ئېتىقاد بۇنىڭدا ئاندىن كېيىن ھالال ھارام يوق. ھالال ھارامچۇ يوق. ئۇنداق بولغاندا بىر بىز قىلساق ئوخشاش بولىدۇ دەپ، بۇنىڭكى ئاقىۋىتى ناھايىتى يامان غەرەزگە نېمە بار؟ نىيەتچۇ بار. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇنداق ئېتىقاد قىلماي، مانا ھازىر بىز ئاللا تائالا ئاسماننى ۋە پۈتۈن نەرسىنى ئاللا ياراتتى، ئۇ خالىق. ئۇنىڭكى يارىتىلغان نەرسە نېمە؟ مەخلۇق. ئۇ نېمە؟ باشقا. ئۇنىڭ ئېتىقادىغا قىلمايمىز دەيدۇ. مانا بۇ وهو فعل الرب تعالى تبارك وتعالى. مانا بۇ يارىتىش رەب تائالا، رەب تابارەك ۋە تائالانىڭكى قىلىقىدۇر. مانا ئاللا تائالا رەب تائالانىڭكى نېمىسى ئۇ؟ قىلىقى دەيدۇ. قىلىق دېگەن، يارىتىش دېگەن ئاللانىڭ قىلىقى. قىلغاندىن كېيىن ئاللا قىلغۇچى. ئۇنىڭدىن كەلگەن نەرسە نېمە؟ ئۇ قىلىنغان نەرسە ئۇ مەخلۇقى. ۋە ئۇ ئاللانىڭ نېمىسىدۇر؟ ئۇ بۇيرۇقىدۇر. نېمە دەپ بۇيرۇق قىلىدۇ؟ وإذا أراد، قاچانكى بىز بىر شەينى ياراتماقچى بولساق، ئۇنى ئىرادە قىلماقچى بولساق، بىز ئۇنىڭغا دەيمىز، نېمە دەيمىز؟ قلنا له كن فيكون. بىز ئۇنىڭغا كۇن دەيمىز، ئۇنىڭدىكى دەرھال ۋۇجۇدقا چىقىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، ئاللانىڭ شۇ بۇيرۇقى بىلەن نېمە قىلغان؟ ئۇ ۋۇجۇدقا كەلگەن. شۇ ۋۇجۇدقا كەلگەن. ئۇنداق بولغاندىكىن، يەنە تېخىمۇ تەپسىل دەۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، رەب تائالا ئۆزىنىڭكى سۈپەتلىرى بىلەن. قاۋۇ ئۆزىنىڭكى سۈپەتلىرىكى، يەنى زاتىي ۋە قىلىق، زاتىي فېئىلىي سۈپەتلىرى بولغان ھەممىسى بىلەن ئۆزىنىڭكى قىلىقى ۋە ئەمرى بىلەن. بۇ يەردە قايتا-قايتا تەكرارلاپ، تېخىمۇ مۇھىم دەپ، خاسنى ئام ئاشۇنداق ئىشقا كىرگۈزۈپ، بولمىسا قىلىق دېگەن سۈپەت، ئەمر دېگەنمۇ سۈپەت. بۇ يەردە ئايرىم-ئايرىم دېيىشى ناھايىتى مۇھىم بولغان دەۋاتىدۇ. مانا رەب تائالا ئۆزىنىڭكى سۈپەتلىرى بىلەن بىللىدۇر. مانا نېمىدەك، مۇئەتتەلە گۇرۇھىنىڭكىدەك، ئاللا تائالانىڭ سۈپىتى يوق، مۇرت ئاشتاق، ئاشۇ ھېلىقى بۇتتەك ئاشتاقچۇ تۇرىدۇ، ياغاچتەك دېمەيمىز. ئۆزىنىڭ سۈپىتى بىلەن نېمە؟ مۇتتەسىپ بىلەن بولىدۇ. ۋە ئۆزىنىڭكى قىلىقى بىلەن ۋە ئۆزىنىڭ بۇيرۇقى بىلەن بولغان بىر نېمە ئۇ زات. رەب تائالاچۇ مۇشتاق زات. بىز مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. مانا ئۇ ئاللانىڭ ئۆزى خالىقتۇر. ئەمدى خالىقنىڭ ئۆزى، بۇ يەردە ئىككى خىل مەنە بار. بىرسى ئاللانىڭ يارىتىشىنىڭ ئۆزىدە، بىرسى زاتى. مانا ئۇ يارىتىشنىڭ ئۆزىدە، ئۇنىڭكى يارىتىشنىڭ ئۆزىدە بىر خالىق تەرىپىدىن ئىككى تەرەپ ئىشلىتىدۇ. بىرسى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھەم يەردە دەۋاتقان گەپكە ئاساسەن، ئاللا تائالا بەزى بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە ئۇنىڭكى بۇرۇنقى ئوخشىشى ھېچقانداق بىر سەۋەب قىلىش ئارقىلىق بولمىغان نېمە قىلىش؟ يارىتىش. نېمە ئۇ؟ خالىق. ئۇ نېمە يارىتىش؟ ئۇنىڭ ئالدىدا ماددىدا مانا بىر سەۋەب بىلەن مۇنداق بولدى دېگەنلىك ئەمەس. بۇ مەسىلەن نېمە؟ قۇياش، ئاسمان جىسىملىرى، سۇ، تاغ، يەر شارى. شۇنداق ئادەم ئەلەيھىسسالامنىڭكى تۇنجى قېتىم ئادەم ئەلەيھىسسالام يارىتىلىشى دېگەندەك، مانا يېمەك ئىچمەكتىكى مۇشۇ مېۋە-چېۋىنىڭ ھەممىسى تۇنجى قېتىم يارىتىلىشى ئۆزى بىر نەرسە ئوخشىتىپچۇ ئەمەس. بۇنى دەيمىز ئۇنى بەدىئ دەيمىز، ئۇنى يەنە خالىق دېگەن سۈپەت ئۈچۈن ئىشلىتىلىدۇ. يەنە بىرسى بار، ئۇ يەنە بىرسىنىڭكى ئۆزى، ئۇ نېمە ئۇ، ئۇ ھېلىقى، ئۇ يارىتىشنىڭكى ئۆزى. بۇ سەۋەبكە ئارقىلىق نېمە قىلغان، مەن ياراتقان نەرسە. قانداقكى مانا ئىنسانلار توي قىلىپ، ئۇنىڭدىكى بالا تۇغۇلسا، ئۇ ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئاللا ياراتقان. يەنى ئاللا تائالا ياراتقان دېگەن گەپنىڭ ئۆزىدىن، مانا ئاللا تائالا ئىنسان، ئەر-ئايالنى يارىتىپ، ئۇنىڭدىكى ئىككىسىمۇ ئىنساننىڭكى، مانا نەسلىنىڭكى يەر شارى داۋاملىشىش ئۈچۈن بىر-بىرسى ياخشى كۆرىدىغان، تارتىشىدىغان كۆڭلى مەلۇم مۇددەتتىن كېيىن، ئۇندىكى بىر يەرگە كېلىدىغان شۇ ئىش، شۇ ھەرىكەتلەرنى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ۋۇجۇدقا كېلىدۇ. شۇڭا بۇ ئاللا ئاشۇنداق ئۇنى ياراتقان. مانا سەۋەب مۇشۇنداق قىلىدۇ دەپ سەۋەبنى يارىتىپ، ئۇنىڭدىكى شۇ سەۋەبنى قىلىدۇ، ئاندىن ۋۇجۇدقا چىقىدۇ. بۇ نېمە ئاللا نېمە قىلدى، ئۇنى ياراتتى. بۇ نېمە ئاللانىڭ قىلىقى بولۇپ، بۇ نېمە سەل جىق نېمە ئۇ جىق ئەمدى. بۇ داۋاملىق چۈشۈپ تۇرىدۇ. بۇ ئاللا تائالا خالىقتۇر. ئۇ ئاللا تائالا مۇكەۋۋىندۇر. ۋۇجۇدقا ئەچىققۇچىدۇر. كەۋن دېگەن نېمە؟ كائىن دېگەن بولغۇچىدىن كەلدى. يەنى يوق يەردىن ئۇ ئاللا ۋۇجۇدقىچۇ ئەچىققۇچىدۇر. نېمە يوق يەردە يا پۈتۈن نەرسىلەر نېمىتى ئۇ؟ يوقتى، ئاللا نېمە قىلدى ئۇنى؟ ۋۇجۇدقا ئەچىقتى. كى ئۇ مەخلۇقچۇ ئەمەس ئۇ زات. مانا ھازىر دېگىنىمىز شۇ. ئۇ ئاللا مەخلۇقچۇ ئەمەس. نېمە ئەمەس؟ مەخلۇقچۇ ئەمەس. ئۇ ئاللا خالىق. ئۇ ئاللا رەب. ئۇ ئاللا نېمە؟ مۇكەۋۋىن. ئۇ ئاللا مانا نېمە ئۇ؟ بارى بولغان بىر زات. يەنى پۈتكۈل نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئاللا ياراتقان. ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۆزلۈكىدىن بولۇپ قالدى ياكى ئۆزگىرىپ بولۇپ قالدى يا قەدىمىي دەيدىغان، مانا ئەزەلدىن بارتى دەيدىغان ئۇنداق ئېتىقادچۇ ئەمەس. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بىز ئۇنداقچۇ ئېتىقاد قىلمايمىز. ھازىرقىدەك. مانا ھازىر نېمە دەيدۇ؟ مانا ماددىنىڭ ئۆزى قەدىمىي دەپ، ئەزەلدىن، ئەزەلدىن بار دەپ، بۇ ناھايىتى بەك نېمە ئۇ؟ ئەۋج ئېلىپ كەتكەن بىر بۇرۇنقى ئاشۇ ئارىستوتالىس، ئەپلاتون دېگەننىڭكى نېمىسىدىمۇ ئەۋج ئېلىپ كەتكەن بىر نېمە ئۇ؟ خاتا بىر چۈشەنچە. ۋانداق بىر نېمەسىكى بولدى، ئۇ نەرسە ئاللانىڭ قىلىقى بىلەن، بۇيرۇقى بىلەن، ئاللانىڭ يارىتىشى ۋە ۋۇجۇدقا ئەچىقىشى بىلەن بولغان نەرسە، ئۇ نەرسە نېمىدۇر؟ مەپئۇلدۇر، مەخلۇقتۇر، مۇكەۋۋەندۇر. بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇ. ئۇ ئاللا نېمە؟ خالىق. ما يارىتىلغان نەرسە مەخلۇق، مۇكەۋۋەن. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇ نېمە؟ مۇكەۋۋەن، ئۇ نېمە؟ مەپئۇل. پۈتۈن ئىشنى قىلىۋاتقان كىم؟ ئاللا. يەنى پائىل. ئۇنداق بولغاندىكىن، ئاللا باشقا، مەخلۇق باشقا، پائىل باشقا، مەپئۇل باشقا. مانا مۇكەۋۋىن باشقا، مۇكەۋۋەن باشقا. ئۇ بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇكى، ئىسلام دۇنياسىغا، ئىسلامغا مەنسۇپ بولغان ئازغۇن پىرقىلاردىن ئىبارەت بولغان ئىتتىھادۇل ۋۇجۇد. ئىتتىھادۇل ۋۇجۇد دەيدىغان، مانا بۇ ئىتتىھادىيە ياكى ئىتتىھادۇل ۋۇجۇد دەۋاتقان ياكى ۋەھدانىيەت دەۋاتقان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، پىرقىلار بار. شۇنىڭدەك يەنە نېمە، ھۇلۇل، تاناسۇخۇل ئەرۋاھ، يەنى ھۇلۇل دېگەن گەپ، مانىڭ جېنى ئانىغا، ئانىڭ جېنى، جان روھچۇ قەدىمىي بۇ ئۆلمەيدۇ دېگەن گەپ. مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئېتىقادلار بار. بىز ئۇنداق نېمە قىلمايمىز، ئۇلارنىڭ دېگىنىدەك ئۇنداق ئېتىقاد قىلمايمىزكى، مانا ئوخشاش دەيدۇ ئۇلار. بىز ئوخشاش ئەمەس، بۇ نېمە ئەمەلىيەتكە ئۇيغۇن. ھەي، بۇ قانداق مەن شۇنداق كاتتا ئالىملار دەمدۇ ئۇ ئالىم دەيدۇ دىنىي بويىچە. جىق بىر نەرسە بىلىدىغان ئادەملەر، ھەر كىتابلىرى بار، ئۇ كىتابنى ئوقۇۋاتسا ئادەم چۈشىنەلمەي قالغۇدەك ئاجايىپ جىق كىتابنى يېزىۋاتقان ئادەملەر. شۇنداق ئالىم دەپ خەلقنىڭ ئۆزىگە دېگەن، كەينىدىن شۇ ۋاقىت نەچچە مىليون، نەچچە مىڭ ئادەم مېڭىپ، شۇ ئېتىقاد قىلغان بىر ئادەم. مانا مۇشۇنداق ئىلىمنىڭكى ئۆزى، يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئۆزىنى ھىدايەتكە ئاپىرالمايدىكەن. يەنى ئىلىم باركەن مانا دەپ قويۇش بىلەنلا، بىر نەرسە ئوقۇپ قويۇش بىلەنلا بۇ نېمە توغرىنى تاپالمايدىكەن. ئىلىم باشقا، ھىدايەت باشقا. ئۇ ئىككىسى نېمە ئۇ؟ ئۇ باشقا. ئۇ نېمە ئۇ باشقا. ئۇنداق بولغاندىكىن تارىختىن بۇيان ھەم ئەمەلىي ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە ھەر ئالىم پاراپۇسۇر مۇشۇنداق نېمىلەر بار، ئالىملار بار. بۇ ئالىملارنىڭ ئۆزىچە ئۆزىدىكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر ئالىمچۇ كىشىچۇ يوق. شۇنىڭدەك دىنىي ئالىملارنى، دىنىي تەرەپتە بولغان ئىشنى كۆزگە ئىلمايدىغۇ بۇ ئىلىم ئەمەس دەپ. مانا مۇشۇنداق تۇرغان ئاشۇ ئىلىم ھاماقىنى ئۆزىنىڭ دېگىنى بويىچە شۇ ئادەم قانداق قىلدى؟ يەنە كۇپۇر بويىچە كېتىۋەردى. خۇدايىم ئۇلارنىڭ قەلبىنى ئېتىۋاتسا، پۈتۈن ماددىنىڭ ھەممىسى تەتقىق قىلىپ، تەكشۈرۈپ، ئاشۇ يەردە مىدىراپ، ئاشۇنداق كېتىپ بارغانلىقىنى، بولۇپمۇ دوختۇر، دوختۇرنىڭكى، يەنى ئادەمنىڭكى مۇشۇ بەدەن ئاناتومىيىسىنى تەكشۈرۈپ، ھەر بىر ئەزانىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا قاراپ، بۇنى مۇشۇنىڭغا بولۇپ قالدىمۇ دېمەي، ئاشۇنىڭغا قاراپ يەنە ئاشۇنداق دەپ كېتىپ قالغان ئۆزى، بۇ ھەيران قالارلىق ئىش. يەنى ئىلىمنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ ئۆزىگە نېمە بەرمەسكەن؟ ھىدايەتكىچۇ باشلىيالمايدىكەن. پەقەت ھىدايەت ئاللانىڭكى ئىلكىدىكى ئىشكەن. ئاللا رەھمەت قىلسا ئۇ ئادەمچۇ نېمە بولىدىكەن؟ ئۇ مانا ھىدايەتچۇ تاپىدىكەن. بۇ مۇنداق گەپ. ھازىر ئەمدى دۇنيادىكى ئىلىم يۇرتلىرى، ئالىي ئىلىم نېمىسى جايلىرى دېگەن پەۋقۇلئاددە جىقىپ كەتتى. ھازىر جىق ئادەم ئالىم بولۇپ كەتتى. لېكىن ئۇلارنىڭكى كۈندىن كۈن ئالىم، ئىلىم جىق بولغانچە پەننىي ئىلىمنىڭ ئۆزى قانداق ھازىر ئىنسانلار بۇزۇلۇپ، ياۋايلىشىپ، مۇشۇنداق چوپ كېتىپ بارىدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس. بۇ قارىتا بىر ھەدىس. يېتىپ قالدىم مەن مەيمۇنە رازىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئۆيىدە بىر كېچىسى. ئەمدى ھامماچىسى بولغاندىكىن، بىر كېچە مەيمۇنىنىڭكى قېشىدا يېتىپ قالدىم مەن دەيدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇ مەيمۇننىڭ قېشىدا ئىدى. يەنى شۇ كۈننىڭ ئۆزىدە مەيمۇننىڭكى قېشىدا تۇرغانغا نېمە كېپتىكەن؟ ۋاقىت نېمە كېپتىكەن؟ شۇ قاتارچۇ كېپتىكەن. نېمىشقا بۇنداق يېتىپ قالدىڭ دېسە، تا شۇ قارىغايمەن، قانداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كېچىدە ئوقۇغان نامىزى. ھە، كۈندۈزىغۇ ماقۇل، مەسچىتتە ئۇ يەر بۇ يەردە مەسىلەن ئوقۇغاننى كۆردۇق. لېكىن كېچىسى قانداق ناماز ئوقۇيدىغاندۇ؟ دەپ بىر يېتىپ باقاي دەپ، شۇ ئۆزىنىڭ ھامماچىسى بولغان مەيمۇننىڭ قېشىغا يېتىپتىكەن. شۇنىڭ بىلەن سۆزلەشتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئەھلى بىلەن بىرەر سائەت، بىرەر ۋاقىت، يەنى ئازراق ئۆز ئالدىدا ئۆزىنىڭ گەپ سۆزلىرى مۇشۇنداق بولۇش ئارقىلىق گەپلىشىپتۇ، ئەھۋاللىشىپتۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئۇخلاپ قالدى دەيدۇ. مانا دېسە قىسقا ئەمدى. بەزى رىۋايەت قىسقا، ئۇنى قىسقا، بەزى رىۋايەت كەڭرى ئەمدى. ئەمدى كېچىنىڭكى ئاخىرقىنىڭكى ئۈچتىن بىرى. كېچىنىڭكى ئاخىرى. كېچىنىڭ ئاخىرى نېمە؟ يەنى ئاشۇ تۈن تەڭ بولغان ۋاقتىدا، شۇنىڭ ئۈچتىن بىرىكى، يەنى تاڭ ئاتاي دېگەن ۋاقتىدا. تاڭ ئېتىشقا، مەسىلەن، يېرىم سائەت يا 1 سائەت قالغان ۋاقتىدا دېگەن گەپ. مانا مۇشۇنداقچۇ بولۇۋىدى، كېچىنىڭكى ئاخىرى. كېچىنىڭكى ئاخىرقى ئۈچتىن بىرى. يەنى كېچىنىڭكى ئاخىرىنى بۆلسەك، ئۈچتىن ئۈچ ھەسسە قىلساق، مەسىلەن، 6 سائەت قىلساق، ئۇ چاغدا نېمە بولىدۇ ئۇ؟ يەنى 12دىن 6 سائەت قىلساق، ئۇ چاغدا تۆتتە دېگەن گەپ بولىدۇ. سائەت دېسەك، ھازىر ھەممىمىز ئۇقىمىزغۇ ئەمدى. ياكى شۇ ئۈچتىن بىرىنىڭ بەزىسى. ئاشۇنداق بولۇۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قوپتى دەيدۇ، ئۇخلىغان يېرىدىن. قوپۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىدى، ئاسمانغا قارىدى. ئاسمانغا قاراپتۇ. ئاسمانغا قاراپ، شۇنى ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب» دېگەن مۇشۇ ئايەتنى ئوقۇپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن، دەرھال كائىنات ۋە باشقا يەردە قانداق بولغان ئاپتوماتىك ھالەتتە ناھايىتى ئۇ ھېلىقى بىزدىكىدەك غەپلەت ئۇنداق ئۇنىق ئەمەس. ئاي، ئاپتوماتىك ھالەتتە بۇنى چۈشىنىپ بىلىدىغان گەپ. شۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر شۇ ئاسمانغا قاراپلا، ئاندىن كېيىن ئاللا تائالا چۈشۈرگەن قۇرئانى كەرىمدىكى ئاسمان زېمىن توغرۇلۇق ۋە ئۇندىن باشقا نەرسىلەرنىڭ توغرۇلۇق ئايەتنى دەرھاللا ئۆزى بىلگەندىن كېيىن، ياد ئېلىپ، يادى بىلگەندىن كېيىن بۇنى شۇ ئوقۇپتۇ. ئوقۇپ نېمە دەپتۇ؟ جەزمەن ئاسمان زېمىننىڭكى يارىتىلىشى. إن في خلق السماوات والأرض واختلاف الليل. كېچە بىلەن كۈندۈزنىڭكى مۇشۇنداق بىر-بىرسى ئالمىشىپ، بىردەم كېچە، مۇشۇنداق بىردەم كۈندۈز بولۇشىدا. والنهار لآيات لأولي الألباب. ئەقىل ئىگىلىرىگە، ئەقىل دېگەن نېمە؟ ئەلباب دېگەن نېمە؟ لۇب، ئەقىل دېگەن گەپ. ئەقىل ئىگىلىرىگە، ئەقىل ساھىبىغا، يەنى ئەقىل بار ئادەمگە دېگەن نېمە گەپ؟ ئەقىلنى ئىشلىتالايدىغان، پىكىر قىلالايدىغان، پىكىر قىلىدىغان مۇشۇنداق ئادەملەر ئۈچۈن مانا بۇ ئاسمان زېمىندا كېچە كۈندۈزنىڭكى، يەنى ئاسمان زېمىننىڭ يارىتىلىشىدا، كېچە كۈندۈزنىڭ ئالمىشىشىدا مانا نەچچە مىڭلىغان نېمىلەر بار؟ دەلىللار بار. نېمىگە؟ ئاللانىڭكى بار، بىر ئىكەنلىكى ئۈچۈن دەلىل بار، دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى بۇ ئايەتتە. دېگەندىكى بۇنى پەيغەمبەر مۇشۇنچە ئوقۇدى. بۇ يەردە ئوقۇپ، بۇ يەردە ئىمام بۇخارىي كەلتۈرۈشى، «إن في خلق السماوات والأرض» پەيغەمبەر ئوقۇغاندىن كېيىن، بۇ ئاسمان زېمىن ئاللا نېمە قىپتۇ، يارىتىپتۇ دەپ، ما گەپنى ئۈچۈن كەلتۈرۈش ئۈچۈن بۇنى ئۈچۈن كەلتۈرۈۋاتىدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرە تۇردى. يەنى قوپتى، قوپۇپ شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى ۋە مىسۋاكچۇ قىلدى. ئەسلىدە مىسۋاكنىڭ ئىچى تاھارەتنىڭ ئىچىدىكى بىر سۈننەت. لېكىن ماھىيىتىدىكى شەكلى ھازىر تەرەت ئالدى ۋە مىسۋاك قىلدى دېگەن گەپ، تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن باشقىلاردىن ياكى تەرەت ئېلىشنىڭ ۋا دېگەن ئىش جەمئىي دېسەك، ئۇ چاغدا بۇ ئايرىم مىسۋاك قىلىدىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاغزىدىكى تازىلىققا بەك ئەھمىيەت بېرىدىكەن. مۇشۇنداق قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 11 رەكەت نامازچۇ ئوقۇدى. 11 ئوقۇپتۇ تەھەججۇد نامازىنى. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بەزىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كېچىدە قوپۇپ ئوقۇغان نامازنىڭ ئۆزى 11 رەكەتتى. ئاندىن ئۇنىڭكى كېچىدىكى ئوقۇيدىغان تەھەججۇد نامازنىڭ ئۆزى 11 رەكەت دەيدۇ. بەزىلەر 11 رەكەت بولسا، بۇنىڭ ئىچىدە توققۇز رەكەتنىڭ ئۆزىنى ئوقۇغان، مانا، سەككىز رەكەتنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتا ئىككى ئىككىدىن ئوقۇغان، ئۈچ رەكەت ۋىتىر بولغاندىكىن بىز ھەنىپىي مەزھەپتە بۇنى ئوقۇغان. چۈنكى ۋىتىر، نېمە، تەھەججۇد نامازى ئوقۇش رەسمىي نىيەت قىلىپ قالغان ئادەم، مانا، ئاخشامدا قوپۇپ، ئۇ ئاخشاملىق خۇپتەننى ئوقۇغاندىن كېيىن ئوقۇمايدۇ. نېمىنى؟ ۋىتىرنى. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەن ئەمدى شۇ، مەن قوپالمايمەن، بۇ قوپالماسلىقى مۇمكىن، دەپ مۇنداق بىر گۇمان بولۇپ قالغان بولسا، دەرھال ئۇ ئادەم شۇ خۇپتەندە يېنىپلا سۈننەتتىكى ئۇنى ئوقۇيدۇ. ئەگەر مەن ھازىر قىش بولۇپ كېتىپتۇ ياكى كېچە ئۇزۇن بولغان يەردە ياشاۋاتىمەن دەپ ئاشۇنداق قىلىپ قالسا، بۇ ئادەمنىڭكى ئامال بار، خۇپتەندىن كېيىن ۋىتىرنى ئوقۇماي، ۋىتىرنى ئاش تەھەججۇد نامازىنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىن ئوقۇيدىغان گەپ. شۇڭا ئوقۇغان نامازنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە 11 رەكەت. بەزى رىۋايەتتە 13، يەنى ئوخشىمىغان ئاشۇنداق نېمىلەر بار، رىۋايەتتە بار. ئۇنداق بولغاندىكىن شۇ ئوقۇغان ئادەمنىڭكى شۇ ۋىتىر نامىزىنىڭ ئۆزى شۇ ۋىتىرنىڭكى باشقا ۋىتىردىكى ئەڭ ئاخىرىدا بولىدۇ. ئاشۇ ئەڭ ئاخىرى تاڭ ئېتىپ كەتتى دەپ 1 مىنۇت قالغان ۋاقىتتا ئوقۇپ بولىدۇ. ئوقۇپ بولۇپ ئاندىن كېيىن قالغان ئىشنى چۇ قىلىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلغان دەيدۇ. يەنى 11 رەكەت ئوقۇغان. ئۇ 11 رەكەت ئوقۇپ بولغاندىن كېيىن مانا بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نامازغا چۈشۈپ ئەزانچۇ ئوقۇدى. ئەزان ئوقۇپ بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزىنىڭ ئۆيىدە ئىككى رەكەت ئوقۇپتۇ. ئىككى رەكەت ناماز ئوقۇپتۇ. يەنى دېمەك، مانا بىزدىكى نېمىمىزدە، مانا بىر ئادەمنىڭ ئۆزى مەسچىتتە ناماز ئوقۇماقچى بولسا، جەزمەن ئۇ ئادەم ئامال بار سۈننەتنى ئۆيدە ئوقۇشى كېرەك. نېمىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مۇشۇنداق قىلغان؟ ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە باشقا ھەدىسنىڭ ئۆزىدە، سىلىنىڭكى ئۆيۈڭنىڭ ئۆزى قەبرىستانلىق قىلماڭلار. قەبرىستان ناماز ئوقۇيدىغانغا بولمايتتى، شۇنداق بولغاندىكىن ئۆينىڭ ئىچىدە ناماز ئوقۇيدىغان ئىشنى ئۇنداق قىلماڭلار، ناماز ئوقۇمايمىز دەپ ناماز ئوقۇماي، ھەممە مەسچىتكە چىقىپ ئوقۇيمىز دەيدىغان ئىشنى قىلماڭلار دېگەن نېمە بار؟ ھەدىس شۇ بار. ئۇنىڭ ئۈچۈن ئامال بار، ئىمكانىمىز بولسا، باشقا بىر ئىشنى قىلىپ بۇنداق سۈننەت ئوقۇيالمايدىغان ئىش بولمىسىلا، ئامال بار، بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ نامازنىڭ ئۆزىنى جەزمەن سۈننەتنى ئۆيدە ئوقۇشىمىز كېرەك، پەرزنى ئۇ يەردە ئوقۇشىمىز كېرەك. لېكىن ئادەتتە ئۇنداقچۇ بولمايۋاتىدۇ ئەمدى. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمىگە، ئۆزىنىڭ ئۆيىدىن مەسچىتكە چىقىپ كەتتى. مەسچىتكە چىقىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئادەملەر ئۈچۈن بامدات نامىزىنى ئوقۇپ بەردى. بامدات نامىزىنى ئاندىن كېيىن نېمە قىلىپ بەردى؟ ئوقۇپ بەردى. دەپ مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇ گەپنىچۇ دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام «إن في خلق السماوات والأرض» ئوقۇپتۇ. ئوقۇغاندىكىن يەنە دېمەك، ئاسمان زېمىننى ئاللا ياراتقان. ئاللا ياراتقان بولغاندىكىن ئاللانىڭ ئۆزى خالىق. بۇ ئاسمان زېمىن نېمە؟ مەخلۇق. بۇ ھەرگىز قەدىمىي ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ قەدىمىي ئەمەس. مانا بۇ ھازىرقى دەھرىيزمنىڭكى ئۆزى، دەھرىيزم دەيدۇ ئەرەبچىنىڭ ئۆزىدە. نېمە ئۇ؟ ماتېرىيالىزم. يەنى ماتېرىيالىزم بولغان دەھرىينىڭ ئۆزى ئەبەدۇل ئەبەد بۇرۇن تارتىپ ماددىچۇ بارتى دەيدۇ. شۇ ماددا بار بولۇپ، ئۇنىڭدىن ئاندىكى قالغان مەۋجۇداتلار مۇشۇنداق ئۆزگىرىشى بىلەن نەچچە مىليون، نەچچە تىرىليون، مانا مۇشۇنداق يىللارنىڭكى ئۆتۈشى بىلەن ئاندىن كېيىن ھازىرقى مۇشۇنداق ھالەتچۇ ئۆزلۈكىدىنچۇ كېلىپ قالغان. كېلىپ كەپ ئەنە، ئۇ ھەممىنى ھازىر ماددا بارتى، ئۇنىڭدىن كېيىن سۇ بارتى، سۇ، ھوۋا بارتى، ھوۋا سۇ بولدى، سۇدىن كېيىن دېڭىز ئۇ بولدى، دېڭىزدا چالقىنىپ تۇرۇپ، ئۇندىن كېيىن موققا تۈپى جانلىق بىر نەرسە چىقىپ قالدى. ئاشۇنداقمۇ؟ ئاشۇنداق تاسادىپىي ئىش بولامدۇ؟ مانا ھازىر كۆرۈۋاتىمىز. شۇ دېڭىزنىڭ ئەتراپىدا مىليونلىغان يىل بوپتۇ، ھازىر نېمە ئۈچۈن بولمايدۇ؟ كىم كۆردى شۇنى؟ كۆردى دېگەن نەرسە، كۆرمىگەن نەرسە ئىشەنمەيمەن دەيدۇ. ئەمما شۇنداق بىر گەپنىڭ ئۆزىنى ئاشۇنداق دەپ قويسا، ئاشۇ نېمە؟ ھەقىقەت. ھەقىقەت دەيدۇ. بۇ ھەقىقەت دېگەن نەدە؟ شۇنىڭ ئاشۇ ھەقىقەتنىڭ ئاشۇمۇ؟ ئۇنى كىم كۆرۈپتۇ؟ نەچچە يۈز يىل، نەچچە مىڭ يىل، نەچچە مىليون يىلنىڭ ئالدىدا، مەسىلەن، ئەرا دەيدۇ ئەمدى. بىرىنچى ئەرا، ئىككىنچى ئېراما ئەرا دەيدىغان ئاشۇنداق بىر باسقۇچنى دەيدۇ. ۋاي، شۇنى كىم كۆرۈپتۇ ئۇنى؟ بىر ئادەم دېدىمۇ يا؟ بىر كىتابتا كۆردۈڭمۇ؟ ياق. بۇ نېمە دەيدۇ؟ ھازىر مۇشۇ يەردە تۇرۇپ ئەمدى، ئاشۇ مەست ھالەتتە تۇرۇپ يا بىر ئۇقماي، بىر نەرسە تەتقىق قىلىپ، خىيال قىلىپ تاپسا، ئۇنى ئاپىرىپ ئىلمىي ھەقىقەت دەپ ئالغان گەپ. بۇ ھەممىسى نېمە؟ گۇمانىي نەرسە. شۇڭا ئىسلام دىنىمىزدا نېمە دەيدۇ؟ إن الظن لا يغني من الحق شيئا. گۇناھ نېمە؟ گۇمان دېگەن ھېچقانداق بىر نەرسە ھەقىقەتنى نېمە قىلالمايدۇ، چىقىرالمايدۇ. ئۇنىڭ پايدىسى يوق، ھەقنى چىقىرىشقا دېگەن نېمە بار؟ ئايەت بار. شۇڭا قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ سىلەر گۇمانغا ئەگەشمەڭلار دەيدۇ. بىلىمسىز نەرسىگە نېمە قىلىشنى ئاللا تائالا بىلمەستىن بىر نەرسىنى ئۆزى دېيىشتىن نېمە قىلدى؟ ئاللا توستى دەيدۇ. أن تقولوا ما لا تفعلون. مانا بىلمىگەن نەرسىلەرنى دېيىشىڭنى نېمە قىلدى؟ ئۇنى توستى دەيدۇ. بۇلارنى نەگە بىلدى؟ ئاشۇ ئىلىم دەۋاتىدۇ، مانداق دۇنيا بولۇپ كەتتى-دە ئەمدى. ئاشۇنى ئىلىم بار، ئاشۇ ئارخېئولوگىيە دەپ، ئاشۇنى قىلسا، ئاشۇنى ئاپىرىپ، ئاسار ئەتىقىپ تەتقىق قىلىپ، مەنچە مۇنچە بولۇپ كەتتى، ئانداق. بۇنى كىم كۆردى؟ ئاشۇ بىر نەرسە نەچچە مىليون يىل، نەچچە مىڭ يىل ياتقان بىر ئىسكىلېتنىڭكى ئۆزى تېپىپ ئالسا، ئاپىرىپ ئاشۇنى ئاشۇ يەردە ئولتۇرۇپ، ئاشۇ، ھە، ئۇنىڭ بىر ئۇسۇلى باردى، مەسىلەن، تەتقىقات. مانچە يىل بولدى دەپ. ئۇ نەچچە مىليون، نەچچە تىرىليون يىلنى كىم كۆردى ئۇنى؟ كۆرمىدى. پەقەت گۇمان. بۇنى ئاندىن كېيىن نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ بۇ ئىلىم دەيدۇ. بۇ قانداق ئىلىم بولىدۇ؟ ئىلىم دېگەن گەپ، ئۇ ئادەم رەسمىي يۈزدە يۈز بىلىپ، ئاندىن كېيىن ئۇنى كۆرۈپ، ئۇقۇپ قالغان نەرسە بىلىم بولىدۇ. ئۇ گۇمان قىلىپ، شەك قىلىپ، ئۇنىڭكى نېمە ئىكەنلىكى بولماي تۇرۇپ، ئۇنى قانداق ئىلىم دېگىلى بولىدۇ؟ ئىلىم دېگىلى ئىشى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭكى بۇنداق بىر ئېتىقادىنىڭ ئۆزى خۇراپىي، ئۇ سەپسەتە، ھېچقانداق بىر ئەسلى يوق، ئىلمىي، ھېچقانداق دەۋلىسى ۋە ئىلمىي ئەسلىمۇ شۇ، ئەسلىمۇ شۇ يوق. مۇشۇنداق خۇراپىي نەرسە بولۇنۇپ قالىدۇ ھازىر، ئېتىقادچى قىلىۋاتىدۇ. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بىزنىڭكى بۇ ئېتىقاد قىلغىنىمىز نېمە ئۇ؟ توغرا، ئاسمان، زېمىن ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى يوق يەردىن ئاللا تائالا، مەن قانداق، مەن ھازىر شۇنداق بولغان، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق ياراتقلىق، ياراتقاندىن كېيىن شۇ بويىچە بوۋاتىدۇ. بۇچۇ مۇشۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز. مانا بىزنىڭ بالىلىرىمىزنى ۋە ھاكازا ئۇ يەردە زەھەرلەپ، بۇ دىن دۈشمەنلىك ئاشۇنداق قىلسىمۇ، بىز بالىلىرىمىزغا بۇنى ئېنىق قىلىپچۇ بەكىتىشىمىزچۇ، ئۇقتۇرۇشىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.